هذا قح زي الحتة خلعلكم كنا لكاتيت نديو سلازي كم تلمود انتس برفش عين رأيوه انتس لا يقبأ غيركم مسادوه انتس تخكلني حتى غيركم مسادوه حتى خن حتتكم تبزح زين غور سلازي ددابيت وريدنا تاي امصينا الا خنحاتت صوبنا ايمان ددابيت وريدنا تاي امصينا تحمسه حدا عامت نحوحات برتاو قالسي نتግራይ بتخكل تاي حجلا مص تايو تريفولا كابينا ناي تاريخ نطبي نابينا ناي تاريخ نطبي يو اسغاغيروا انتاي مخسب انتاي كساره حجلا مص فلما انت توم نطفاتسوم نمرأكل مكرينا بحوار أنا بنايو وجن الترى حساب كأمتي تناتكم رئيتون ردئتن كعا دحار كريوك سمعو كفتنية مالتي زوم نقرات زيوم بزح متشوت اللي هو نتفتاتي خوني ديسكاس نقورو لما بتقراي موزحة أساو كم زلو النقرات الكلخا دسا يبلي يخري وي كم تخكل لي خونا نقر يريو كم مسمر محلافوني قاطرة نمتى خم تقوري يبل نمتى تربش يبل اكسبترا قلنا احنا نملأ عليك قصرية كلنا ونكم نقبر لنا لي الحس مخنياتهم زوم بعالات زيوم زوم فتصامتات زيوم بتخكل ندحر لي تفتشهم ندحر لي تقمقيمهم ندحر لي رئينا يمكن ردهم ندحر لي مكرنا أم ميزان قميتنا تاي كسبي تاي كسارة أمتيوم لنا إلا خنقمقم تلي مكرنا نقط علون تمرت خنوصل ولا ما ينخلي سازبو عين خطر إلي دلي أنا لكاتي عصرت حد حاويسو نتم قالت كلهم مسبرة قال سي حوا حتى تحيزهم للو بعالات زلنا سمعتن ملكتان كأمتك مكرية I think نوزح سوون قلت اخوني لي الحس وزح زي صحفنا له لو وعنا له نقرس له خنا قن ستيل كنا نعلو خنمكر تحتو بتعم قلال حتى يا قد محمسة حدا عمت حوحات لمسرته مناسي تمهارو أديس أبابا يونيفرسيتي تمرتهم قاريتهم نابروم رحرحهم تشعو نبرة سرعات تشعو نبرة تشقونا تشعو نبرة جزازات تخك لي خوني أي قبأنا هزب نازي أي متني لهم حرنت كمصو برخا وريدهم حكي سو عصرت حدا سوات حمش سبرات قال حيزنا وريدنا أي لبلت تاريخ تدخل ساعة نسمع هذه السخاء بالخون حمسي حدا عمت غيره سو حمسي حدا عمت حليفولو which means لعلنا هنا عدم أيو ناي حدا عميل بلا سب عدم مالتي حمسي حدا عمت وشتي تحسب السوق كابي تلعيلو أبي بزحو انتاي الساقعو انتاي كسارة متيو تشعو تم هارو تم جمرتنا يتقالسي نبرخا خوصو خلو ورؤسهم حزم مملوص حسابات حزب اللو نايو حق تساقع عمديو شعو أو رؤسهم لسألوا مزائنا يتقراي حزب مريت اللودو مخنياتهم 5 عمت بتاع منوح جزي شعو برخا خوصو خلو متس كافت شعو نبر خناتات كافت شعو نبر مجزاتي لحاشا environment لتقراي كنفطرينا لهم بمحسابي خالي خونه يخلي عمت قالسي بتلي برتا قالسي تولعو تللو خناتات يتعاملني متشوني اي قبئني أي متنني وين لكم كتحاسب على الخبيو بزح جزء. صبوس اللي حيت برخاوت يوم ندحر نيرهم شعل العلوم حتتات ندحر نيرهم شو حزامهم الوزو مقالة علاماتات هوتهم اللي هوهم لسوق لهم واجاز خفلوا لهم حتتات ندحر نيرهم حزسهم أبي لو الكام حتات مفتاش أنصارنا يتقال سمخان نتقال سكبر لي مهاب لا يقبع حتى ملعال تغير خوسر يولي نديهم بتخكل تقال سبعلو نعرسو ندحاتتن دافتشيخ مصي لقبو ندحرنا يو حق قالس خوينو مالتي سو ديو هنا يدحر بزرزر كريو حزون دقيمة حتى صح حتى تقال ددبيت وريدنا تايمتينا 50 حدا ناي قالسي عمتات نتقراي تهافر يوملا او وشتتهم الحالف 50 حدا عمتات تقراي كابي نابي سوقي ما تساقرا خم حازوتان لعل خيلاس بحريت قاريا سوسوم نغرات كنفتش نموكر مخنياتهم قالسن علامه اي لغبر قالس لخونه نغر لخونه اوبجكتيف نمسخع خاتغورم بس قيل كان متخاص نمودا نمجفع لك برخايت وص تز تبرخال وص خلو قالسي اند موزا اطرح لي خونس 10 7 عامت مولئ بقود ورخا كرتت لولو بزح واقع لخفولو تقراي بطعمي قزيف لبها الواقع تحت تتلك قالسي حد سدرا تقراي حد ادو تقراي حد ولاد تقراي كاو دق مرقو 5 داد حاليفو كله للو نجر لو فلو قالسي من انت تقراي من انت مصايو من انت الحاشه صح قبل مالتي علامه سو تساخ ايدي تساخ عيلكا محتات بطعم نورن طعنا للو حتون يلي الحاسب كلنا ممكن حتى يقبا صوتهم مس 17 عامت برتا قالس تاساسيروم للو بعالاتنا بملؤهم لكات 10 حدا حويسو بت منفس السو بت رديت السو نسو ندا سالسلنا نسو ندا حسبنا تملع العلامه بيبصحو
ተሳኺዑ ዶ ተሳኺዐ ኣብ ምንታይ ብርክን ሕዚ ታይ ሓሲቦም እዮም ቶም ሰባት በረኻ ወፂኦም ነይሮም ሕዚ ኸ ኣብ መሬት ታይ ንኤልካ እንዳሓተትካ ዓርስኻ እንዳፈተሽካ ተዘኪሩ ተልውዕል ብጣዕሚ የዋፂ ኢለ ይሓስብ ኣነ ብዙሕ ነገር ክርብሐሉ ንኽእል ኢለ ይኣምን ስለዚ በዓላትና በተለይ ናይቶም ብረታዊ ቃልሲ በዓላት ካብ ጫውጫው ካብ ሆያ ሆየ ካብ ጭፈረ ካብ ዕንደራ ካብ ጭርሖ ካብ ኣደባባይ መሊእኻ ሂጥ ሂጥ ምባል ዝሓለፈ ትርጉም ክህልዎም ኣለዎ ኢለ እውን ይኣምን ሶ ሕዚ እውን ደጊመ ትሕቶ ከልዕል ማለት እየ ደደቢት ወሪድና እንታይ ኣምፂና 51 ዓመት ናይ ሕወሓት ናይ ቃልሲ ዘመን ንትግራይ እንታይ ኣፍርዩላ ብትኽክል ትግራይ ካበየናይ ናይ ታሪክ ምዕራፍ ናበየናይ ናይ ታሪክ ምዕራፍ ተሰጋጊራ ትሕቶ ዝስ ክኽሪኦ ንሞክር ጽቡቕ ነገር ተኾይኑ እውን ጽቡቕ ሕማቕ ተኾይኑ እውን ሕማቕ እንዳልና ክንከይድ እስኪ ንሞክር ሕወሓት ያው ከምቲ ትፈልጥዎ እቲ ብረታዊ ቃልሲ ቅድሚ 51 ዓመት ናይ ሎሚ ማለት ኣፍቲ በረኻታት ደደቢት ክውላዕ ከሎ ሽዑ ዝነበረ ምንቅስቓስ ብሓፂሩ ኣብ በረኻታት ትግራይ ኣብ ሽንጥሮታት ትግራይ ኣብ ጎቦታት ትግራይ ብቅልል ዝበለ ብረታዊ ቃልሲ ብረታዊ ምንቅስቓስ ወይ ከዓ ዓመፅ ኮይኑ እዩ ተጀሚሩ ሽዑ ዝነበረ ዕላማ ኦብጀክቲቭ ኣብ ብዙሕ ፅሑፋት እውን እንረኽቦ እቶም ተጋደልቲ ባዕሎም እውን ደጋጊሞም ዝነግሩና ኣንጻር ትሽዑ ዝነበረ ናይ ደርጊ ብጣዕሚ ጨካን ዝበሃል በተለይ ንትግራይ ንተጋሩን ብጣዕሚ ከቢድ ኣገዛዝኣ ነይሩ ተባሂሉ ይሕሰብ ሰው ኣንጻር ንሱ ኣንጻር ስርዓት እሱ ዝተበገሰ ብጣዕሚ ብውሕዳት ሰባት ተላዕለ ብረታዊ ቃልሲ እዩ ነይሩ ሶ ሕወሓት ሽዑ በረኻ ኮይኑ ብረታዊ ቃልሲ ወሊዑ 17 ዓመት ሙሉእ ተቃሊሱ ብለይ ንሕስያ ተቃሊሱ ሓቂ ዘረባ ብዙሕ ዋጋ ተኸፊሉ ብዙሕ ርሕቐት እውን ከይዱ ሶ ከይዱ መጨረሻ ተኸሳኺዑ ዝኽእል ናይ መጨረሻ ዝበሃል ዓወት ኣብቲ ሰዓት እሱ ብወታደር ዓይኒ ክሪኦ ከለና ኣሳኺዑ ኣዲስ ኣበባ ኣትዩ ነቲ ሽዑ ዝነበረ ኣገዛዝኣ ካብ ትግራይ ፀራሪካ ምውፃእ ካብ እንግዳዕ ተጋሩ ምንጋፍ ጥራሕ ዘይኮነስ ካብ ኢትዮጵያ ሙሉእ ኣወጊዶም ስልጣን ባዕሎም ተቆፃፂሮሞ ማለት ድሕሪ 17 ዓመት ቃልሲ ሕወሓት ባዕሉ መንግስቲ ኮይኑ ናይ ዝዓዲ ናይ ትግራይ ኾነ ናይ ኢትዮጵያ ሶ ኢትዮጵያ ተረኪቡ ምምሕዳር ጀሚሩ ማለት እዩ ሶ ኢትዮጵያ ተረኪቦም ምምሕዳር ጀሚሮም 17 ዓመት ሙሉእ መንግስቲ ኮይኖም ኣገልጊሎም ኣብዛ ዓዲ ናይ ዝዓዲ ሃፍተገነት ናይ ዝዓዲ ጂኦግራፊን ህዝብን ብምሉኡ ምምሕዳር መንግስቲ ኮይኖም ምስራሕ ጀሚሮም ማለት ሶ ኢትዮጵያ ማለት ከም ትፈልጥዎ ትማሊ ኩሎሚ ኣብቲ ከባቢ እዚ ኣብ ቀርኒ ኣፍሪካ ትለዓበየ ልበሃል ቁጠባ ትለዓበየ ልበሃል በዝሒ ህዝቢ تلعبي لبهال جغرافي እዩ ዓውይ ሓላፍነት እዩ ብጣዕሚ ዓውይ ዓቕሚ እዩ ክትጥቀመሉን ለኻ ኣለ ሰብ ኣብ ኢዶም ሽዑላ ኣተወዕድል ብጣዕሚ ወርቃማ ዓድል ሶ ሕዚ ርስኹም ታይ ክትሕዙ ይደሊ ድሓር ክንምልሶ ክንምክር ስለዝኾና ቶም ሰባት እዚኦም ንመለስ ዜናዊ እንድ ሽዑ ነበሩ ብፆት ብምልኦም መጀመርያ በረኻ ክወፁ ከለው ንበረኻ ልወፁ ኣንጻር ተጋሩ ኣንጻር ትግራይ ተጻዒኑ ኢሎም ዝሓሰብዎ ብብሄራዊ ጭቆና ንምቅላስ እዩ ሶ ተጋሩ እዮም ተጋሩ ኮይኖም እዮም በረኻ ወፅዮም እንድ ናይ ትግራይ ዕላማታት ናይ ትግራይ ረብሓታት ክንቃለሲና ልብል መበገሲ ዝነበሮ ቃልሲ እዚ ከይትርስዑ ኢለ ድሓር ነገራት እንዳቐንዑ ምስ መፁ ኩነታት እንዳተለወጠ ምስ መፀ እዩ ካሊእ ኢህኣዴግ ዝበሃል ግንባር ፈጢሮም ምስ ካልኦት ዓጀብቲ ዳርጋ ክትብልዎም ትኽእል ኢኹም ካፍቲን መታሓውስቲ ዝኾኑ ሓይልታት ወሳሲኾም ኣዲስ ኣበባ ኣትዮም ናይ ኢትዮጵያ መንግስቲ ኮይኖም ስለዚ መበገሲኦም ትግራይ ነይሩ ማለት ከምኡ ኢሉ ሕሰብ ቢያንስ ካሊእ እንድዒ ኢለ ነገርና ነገር ተለያልዩ በስተቀር ሶ እሱ ምስ ሓሊፎም ምስ ኢትዮጵያ بإثيوبيا ምምሕዳር ኣብ ኢዶም ወዲቓ ማለት እዩ 27 ዓመት ሙሉእ መንግስቲ እዮም ነይሮም እዚኦም ኩሉ فلا أوزع عد زيا كوسن لخل كل عينة وسانة ندوسنو كل أوزع عد له هافتن عدلاتنا وإدم آتيو أيوم منجست خوينا مصالحة تدحر لهم أو أسعتاتيون أو زي المسراتي سو دحر أفت منجستنا توم جزيسو أفت ناي عود زمن منسو أفت إسراش وعدت عمت جبرت حدك تلنور الجزء نسو تقرأ أويني رايلك حتى تيدح نتقرأي تهاجرهم لايلق حتى تيدح مخناتكم تعن توللكم حوحات مالون حزون نتقرأي مغالي التقالس لعل فرق خفل زمن وقال خفل كود بيالي الناقر سلازك نحطو هنا نتقرأي أفتنا برخ زمن كا أفت كلنا أبيد كان دحلي كل ناقر جوار حداقي أو نوركم لجزت هايجركم لا شو أخذ هاي بزي مجواركم يحزي أو حدا قانينا حزي مالسنا أو كالي زور ጨፍጫፍን ስጋኣትን ከበባን ዝንሄና ድሓር ሹኽ መፅእ ስለዚ anyway ኣፍቲ 27 ዓመት ውሽጢ ኣዲስ ኣበባ ኮይኖም በቃ ካብኡ ገጾም ናብ ትግራይ ምግባር እውን ብጣዕሚ ኣጽሊእዎም ማለት እዩ
سو بقى بو جيرام قريم شوا خيدم أديس هوا خيدم مخيخهم تريفهم كتلوهم تخليهم كأود حارت تبل عليهم رسي عمو تقال سلجمرو له علامان هزبن كبابن محبر سبن دارجا ملء بملء خبها بلخ الدرجة رسي عمو كتلوه تخليهم سو ملء بملء كل نجارم كل متجاوت خارطهم أديس هوا جيرام تتعلي عمالة يوم ساعات زي كافت بوتا سخافت خاب سخافت ومبر سو بفتسم لنا أنا لإليو معلتهم الوقت صحي مثلا مين يرو honestly speaking نملس رأسني إسوام كإلتني إسوام عقمني إسوام حساب أيوم يخونين تجراي عدم لك عتاد قيساخت نبر لفردولا and بتحزني أتبر كتاب على عنت كوين أخذت نحل جواروا مالتي أفتخ حق زوال النورم ساعات أفتخ جور لا النورم ساعات أفتخ كلا خل لا النورم ساعات أفتخ عقم خانس أول جب قبل ساعات أي نوري زم ساعات بسرعة تجرايونا برأسهم أي نورة حق زرها سو مول بمول درجة رسعمنا أمن يرام كولي غالية ممكن أعطم تتاقوارم سوسلين الخوان رسعمنا طرح خواني بايزوي تبلي جوارو بنجارات مبزحتهم ناي تقرأي روحة أو حدا قال توي توم شعلو السنوة من ورا عبيت وسانتات أنصارت التقال سولو محاورة روحة لتوسن يوم الحرك متأكمية كافت حقة منقست بعلو جمير سوسو إلهم تشلاي لو منات رح خواني نتبوتم كالوت بهيرات بوتم كالوت سوات وزعدل اللو كي ترطرو خي حمايو نتقراي غيرهم لا توهايلم شموم كيد لعل بالمسل من قدي دارقا او دخنته بسقاي او تقال عنت كنبر يوم فريده منا خاود حاركم تبزح زي الجور ونورو من خونا بعلكم تصخليك كايت 10 تحرق لك ما تصخلو نتم سوات ناي ما اخل عد سوات اكيوم يمصم يهور يوم زيهم كيم تجار زي اكو اد تقراي زي كو ابو تقراي كو خمز عين دخنت يعني اسخم نتقراي حلف غيركم لا قال لكم توقسنا ايلوم كم خمز بقى نناتهم نصهنا نناتهم قنع الناس مرقاقصي خمرسيت بقى يهو حنت دخادو تግራይ اقريومس بقى يريوم مالتي ስለዚህቶም ማእከል ዓድስ ወይዞም ሰዓት እዮም ሓቀኛታት ባዮም ሓቆም ባዮም በቃ ናይ ልቦም ኢትዮጵያ ምሰርሑ ትልመጽሉ ማሕበረሰብ ኳስ ምንም አይገበሩ ሊረእዎም ገለ ኢሎምስ ክሓዝኑሎም ማለት ሕደግዎ ትግራይ ቤተሰቦም ሓዎም ሓፍቶምስ ድኻ እዩ ክበሃልስ ይደልዩ ብጣዕሚ ይልገርመን መለስስ ሓፍቱ ስዋእያት ሸይጥ ሓው በቁልት ኢል ነግድ ገለ ተባሂሉ ክወረየሉስ በቃ ኹርዓት እዩ ንዑ ትልዓበየ ናይ ሞራል መለክዕ ናይ መለስ ንጽህና መረጋገጽ ተገይሩ ኢሉ ውሰድ የው ዓድዋ እንደኸይዱ እንዳመለስ እንደርእዋ ዑናኮ የዃናኮ ያገለ ተባሂሉስ ክወረ ይደልዩ እዚ ልውህና ይኾነ ቀንዕና ይኾነ እዚ ህልም ልበለ ሰይጣንነት እዩ ኢሉ ወስዳን ልመጻኻሉ ማለት 17 ዓመት ሙሉእ ልተቃለስካሉ በረኻሉ ወጻኻሉ ልተቃለስካሉ ጥራሕ ለይኾነስ ካብ ውላዱ ጀሚሩ ክሳዕለሉ ኩሉ ዓይነት ሃፍተ ጥሪት ብለይ ንሕስያ እንደወሰድካ ናፍቲ ቃልሲ ልገበርካዮ ከይተገደደ በዓል ፈትዩ ኩሉ ነገሩ ኣወፍዩ ኣውፅኡ ለሃበካ ማሕበረሰብ ወላዲ ሓው ሓፍቲ ከምዚ ጌርካ መላገፂ ትገብሪ ኣፍትስ መንግስቲ ልኾንካሉ ሰዓት ኣፍቲ ስልጣን ልሓስካሉ ሰዓት ኣፍቲ ክትገብረሉ ልኽኣልካ ሰዓት ኢኻ ክትበፅሐሉ ልግበአካ ሕልፊ እኮ የበልና ንትግራይ ዝተፈለየ ነገር ንምንታይ ለይገበርኩምላ ንወይና ንምንታይ ገነት ለይገበርኩማ ገለ ልበለ ሰብ እኮ የለ ንትግራይሲ ብማዕረ ዓይኒ ምርኣይ ቢያንስ ተው ሚኒመም ልበሃሉ ካብ ሓደጋ ካብ ተቃላዕነት ካብ ትሕዚ ቅድሚ ዓመታ 3-4 ዓመት ልረኣናዮ ዓይነት ጨፍጫፍን መከራን ዓርሳ ክትሕሉ ዓርሳ ክትከላኸል ብዘላቕነት ህልውና ውሕስ ክኸውን ለግብር ፖለቲካዊ ስርዓት ቁጠባዊ ስርዓት ወታደራዊ ስርዓት ከመይ ጌርካ ምህናፅ ኣይበካ እዩ ተዓብዩ ሕጂ እሱ ምግባር እንድሕር ለይኽእልካ እሱም ሕሳብ እንድሕር ለይኽእልካ ሰው ኣዲስ ኣበባ ኾንካ መሕዘኒ ክኸውን ትልወፀኻሉ ማሕበረሰብ ንዓኻ ምንም ማለት ኣይኮነይ ማለት እዩ ሰው ሕወሓት ኮምፕሊትሊ ብሱርና መቐለ ልምለሱ ኣይመስሎም እዩ ነይሩ ሓቂ ዘረባ እሱ ኢሎም ኣብ ዝኾኑ በዓላት የካቲት ግዛዕ ምዛዕ መፅኦም ኣብዚ ንእሽተይ ሕሲሕ ብሎምና ኣፅናዕኒዖምና ኣዲስ ኣበባኦም ክምለሱ እዮም ደልዩ ነይሩ ቄሮ ከይፈተው እዩ ብኳሌቶኦም ሒዙ እንዳሳጎገ መቐለእትይዎ ቦት ኩነታት እሱ ቦት መንገድ እሱ ካብ ስልጣን ክንእለ ኢና ኢሎም ብፍጹም ሓሲቦም መልፈልጦ ይመስለኒ ሰው ስለለይ ሓሰብዎ እውን ፕላን ቢ ልበሃል ነገር የብሎም ናጋ ንጎስ ሕማቕ ነገር ክመፅእ ከሎ መህደሚኦም ምሕብኢኦም ፕላን ቢ ናቶም ትግራይ ምዃና ኣይፈልጡ እዞም ሰባት እዚኦም ሕማቕ ግዜ ምስ መፀ መቐለ መፂኦም ዝረኸብዎ ትትማሊ ይኸው እንዳበሉ መላገፂ ዝገብርዎ ነበሩ ማሕበረሰብ እዩ ከምታ ልሓደግዎ ከምታ ኣብታ በረታዊ ቃልሲ ዝገብሩ ከለው ግዜ ከምታ ሸዓል ነበራ ብዕርቃኑ ብጥሜቱ ኩሉ ነገር ኩሉ ሕሰም ተሸኪሙ ምንም ነገር ፈቕቕ ከይበለ ካብኣ ኣታ ጀግና ኣታ ለባም ኣታ ወረጃ ህዝቢ ገለ እንዳተባሃለ ጥራሕ በቃ ተን ሹም ጥራሕ ተን ሙገሳሳት ጥራሕ ተን ቃላት ጥራሕ ሒዙ እዩ ተሪፉ ሶ መቐለ ተመሊሶም ምስ መፁ የኾነ ዶ ዓርሱ ክከላኸል ንዕኦም እውን
أخل محبئي أخل بعد كخونا ما يقال مخنات مقدم قال هانت كاي نجار دحاركا وحدا قد إحنا كسل لي خل إنه يدحار زي كنملا سو كنمكر سو تواريرهم نبقى متيوم مفتلي حسوا ساعات كل نجارهم حنتي يعني راتها بلانهم بملأ أدس خانكا منجس خانكا عدم لك أخا منواري نيروس تا بلان السام استحمششت أو ما أخلي ميدهم لوج حازب إيه مقالة متيوم كل شيء مع الجميرهم مالتي سونا عرشهم حاويسهم نتي لوصلوا بيهرون نحدقا مليسهم تيوب مك على عم مالتي تاريكم بحاطي رسي مقالة مزيوم ترحون سقيولن بيزيكالي كلتاشحن 13 عام تمرت مرح تحوحات عرسهم أبرخاتات كلها بين يوم رخيوهم بأقرم كرتات الأول مالس بتعمي لحزن حسوا قدم 51 عامات برثا وقالس لجمر ودب كل برخص وطيو منقسنا ريو قليلو نايزا عد جوار حدا خوينو قليلو كل نجر او يدلنا مرا سرعات مريحنات تماليسو دحري أروع عنقلن عمد نفتانا ما يزمرا قال سل جمرلو قناتات كملس كله برخا خورد كله مسدقون دقون بأقر خرتت كبل كله قطني 51 عامد قال سمج الرشوس يخوينو نفتق قال سل جمرو لا نتويهم تماليسو منو آمنزيو صوت كل خرطات لهم نجنا خمدي واقعت خفيلو سال من أسيت جراي بهو الطريفة ميهو عدأت يومس نجنا سوف تخدينا مجلس مهب بقى عمالتي علم دحوم زلالة تاريخ للي مثلني برتا وقال سوال لعس جزف لبهال سراوي تنعق من هانيسوس ناي تعدي من قسنات ناي متقرش هالبهال سلطان تقوصاصيروس تماليسو توارير وندقنا وريدوس ندقنا خفت لورد اللوبوتاخ كاو ندقنا تملاتت نبرخا نفتنا مجمرا قارس الجمرالو كاو حزقعا مالت افتخونتات السندهالا 51 عامت عاوتن قال سنيلو نعا ጨፍር ይብለካ ማለት እዩ نعا አጨርሕ ይብለካ نعا خورني ይብለካ ከምዚ ዓይነት ታሪካት ኣብ ዓለም ብጣዕሚ ሬር እዮም ልመስሉኒ ተሃልዮም እውን መግለፂኦም ዓወት ዝኸውን ይመስለኒ ከምዚ ዝበለ ዓወት የለ ሪና ይፈልጥ ድሓርክ ምለሰ ሶት ታሪክ ሕዋሓት ብሓፂሩ እሱ እዩ ኣብ ጎቦን ሽንጥሮን ኣብ ደደቢት ተወሊዳ خيدا أو 51 عامتها غا مترشا زي أخوينا مالتي سو حزي حوحات 51 عامتو كخبر الشباب له بلحنكت وطيوم أو تلفزيون مجلس هو له ثم الحلف 51 عامتات ورك أو عامتات يوم نايقالس عامتات يوم نعاوت عامتات يوم يلم كردونا يفتنا له جن مالت 51 عامت ولا بمول أيخن دارجا كفرق اللعب بهوت اللورنا اللي قالينا قال يوسف كعاد أرجع ملء بملء 51 عامت ملء أوزيل اللسوي نت بهوت لله نت بتجوار الفلت وسبخ ما يجرك أخطر الدرو أنا تأيل أمن زي أكل تاريخنا أيو حلو فيو سو بتخكل هنجمجمه نفتش عن فلت لنا خلي من مكول كسارة بكسارة نتو تخسب بخسب نتو أيو خطب سأب لجبأخ أمة لجبأخ تصحف لجبأ تلي خوينو بق كل شيء تبقى لنا خمانا زوليل جاكانو إنا سال قالسنا سال مختنا جزء عندها تبعله أفتح عن كل زي أنا خنبر 51 عامت ملء تقاليسكا لفرخايو فريات زند حركوينو لهانت كايات تجري زي عند حركوينا لفتر كايو محاورة سب لفتر كايو سرعة زند حركوينو بمتى ملك عيزي عواتك بهالخيل بمتى ملك عيز ورق أو كخل خيل تاينا خنا خبروزي تاخوينا اللي أنا خنا خبر حزي تاي غيركم الله مالتي تاي رخيبنا مالتي تاينا أجنينا لمعات سلام كسانت ديمقراطي فتحي تاي تغنيو سو حزي 51 عامت لدات حوحات المخبار مش بشاوات نرى لنا مجلس ون دورتين جمير ولا خو من دال باب ترى كلهم مصيام سلازي افتح 51 عامتس كمي ورق او خم لخونه وصيتاو خم لخونه كمي ششاي بششاي كم الجورنا عوت بعوت كم الجورنا هيوتنا تامر كمي كم لمص اجزع خردونا خمكريم مالتي خمت لمود غورنا وصينا خنصعصع خنصفر كنصرح مفكر حزنا قيحن بجان تخدينا ودوي حوحاتي دورتين ايو خاناينا غزع خنلون يدليهم اي صلي بايزو يخوم تنغبر بقى انا مጨረሻ تنبيتو ميل مسلن اتحطو حصاريا حوحات اندي مري حوتين 51 عامت قالسي نايا قالسي لهم انديهم لمكحو سلازي نحنا ون تا قالسناتهم ندحر كوينا نتوم سوانا ناي تقالسي حتى كنحتت مالتي 51 عامت وشتي حوحات بچبط نتግራይ انت امصيلا أنا نيتوبيا يولكوي نسبة سلطان حوحات يولكوي ندورتين منجرينو نبوي سوحات نقول مالتي خوني يهلو ينعم لم تسلم لو تكهل خيلي نخادرتاتهم يولكوي نسب هافتي نحوحات نتم حدشتي مدبات يخون كيلو لله أنا زول زلخو نتي أفتنا إلى كايت 11 جرحوا للوص حوحات
لمرحو ናይ 51 ዓመት ቃልሲ ታየምፅእ ኢሉ ተፍቲ ናይ ለካቲት 11 ጭርሖ ለሎ ውፅእ ብናይ እማን በሪህሉ ድዩ ለካቲት 11 ብርሃን ውፅዓት እያ ክበሃል ከሎሲ ናይ ሓቂ ቶም ውፅዓት በሪህሎም ድዩ ናይ ሓቂ ህይወቶም ተመሓይሹ ድዩ ቅሳነተ ግንዮም ድዮም ሩፍታ ግንዮም ድዮም ብሰላም ድዮም ደቂሶም ዝሓድሩ ኣለዉ ውሕስና እኒኦም ድዩ ቶም ውፅዓት ንሶም ኣይኮኑ ድዮም ሎሚ ፈቐዶ ኸንዳ ተደብርዮም እኒው መረበቶም ስኢኖም 5-6 ዓመት ከርተትሉ ለለው ቅድመ 4-5 ዓመት ተመሊሶም እንደገና ብኣማኢተ ሸሓት መስዋዕት ዝኸፈለ ትውፅዕ ሰኾነ ድዩ ሕዚ እውን በብኸባቢኡ ኣብ 2-3 መደብ ተመዲዩ ነንባዕሉ ብብረት ብጥይት ከይቀረየ ዝጃፋዕሉ ውዕል ኣሎ እቲ ትግራዋይ ሰይኾነ ድዩ ካልኦት ድዮም ኣብቲ ናይ ለካቲት 11 ጭርሖ ለለው ውፅዓት ተጋሩ ይኾን ድዮም ማለት ካልኦት ብሄራት ናይ ካልእ ዓዲ ሰባት ድዮም ምክንያቱም ቶም ተጋሩ ተኮይኖም ቶም ተጋሩ ሕዘበኦም እኒዮም እንታይ በሪህሎም ናይ ሓቂ በሪህሎም ዲኸ ህይወት ትግራዋይ ካብ 67 ዓመተ ምህረት ናብ 2018 ዓመተ ምህረት እንታይ ተቐይሩ ተሓድሽ ነገር መፅዩ ኣየናይ ፀገምና ተቐሪፉ ኣየናይ ስጋኣትና ኣይተወጊዱ ካብ ኩናት ዲና ዲሕና ካብ ጥሜት ዲና ዲሕና ካብ መከራ ዲና ዲሕና ካብ ሽግር ዲና ዲሕና መሬትና ካብ ምጉባጥ ካብ ስደት ካብ ምፍንቃል ዲና ዓዲ ውዒልና ኣበይ እምነውቶም ናይ ለካቲት 11 ውፅዓት ኣበይ እምነውቶም ዝበርሀለ ብትኽክል ክምለሰለ ይደልዩ ሓደ ሕቶስ እዩ ምክንያቱም ቶም ውፅዓት ቶም ልምልከቶም ሰባት ቶም ኣብ ትግራይ ለለው ተጋሩ እንድሕር ኮይኖም ኣነ ልፈልጥ ሕዚ ኣዶ ትግራይ መላምል ደቃ ብመስዋዕትን ብስንክልናን ስኢና ደም ትነብዕ ከም ለላ መረበታት ሓዲጋ ፈቆዶ ከንዳ ከርተት ትብል ከም ለላ ኣዶ ትግራይ በብዓመቱ በብ2 ዓመቱ ጠምያ ፀሚኣ ተባሂሉ መዋጮ ከም ልወፀላ ሕዚ እውን ፅግዕተኛ ሕዚ እውን ድኻ ሕዚ እውን መናጢት ሕዚ እውን ፅሩይ ልስተ ማይ ስኢና ምስ ኣውዕር ምስ ከፍቲ ተዳፊኣ ማይ ትቐድሕ ምዃና እየ ልፈልጥ ኣነ ሶ ካሊእ ዝተቃለስኩምሉ ማሕበረሰብ ካሊእ ሓራ ለውፃኹም ህዝቢ ካሊእ ብርሃን ለብራኽኩምሉ ሕብረተሰብ ተሃልዩ ንገሩና ኣነ ይፈልጥ ትግራይ ግን ክበርሀላ ከሎ ከምዚ ተኮይኑ ክፅልምት ከሎ ታይ ከም ዝኸውን ኣይፈልጥ ማለት 51 ዓመት ዝተጓዓዘ ናይ ቃልሲ ጉዕዞ ናይ መጨረሻ ከሳኽዖ ዝኸኣለ ነገር እዚ እንድሕር ኮይኑ ሶ እዚ ብርሃን እንድሕር ጌርኩም ትፅብፅብዎ ኾንኩም እዚ ብርሃን ኮይኑ እንድሕር ረኣይኩም ኮይኑ ሶ ክፅልምት ከሎ ታይ ከም ዝኸውን ንምርኣይ ብጣዕሚ እዩ ለህንጡ ኣብ ህይወት ትግራዋይ ኣብ ህይወት ኣዶ ትግራይ ኣብ ህይወት ወለዲ ተጋሩ ሕዚ ብርሃን ይርአየኒ ኣነ ስኽፍታ ሰቐቐን ጥሜት ፃምእ ችግር ጓሂ ሕስረት ለለ ተመሊሶም ናብ ውግእ ክእትውና እዮም ለለዲ ባንክ ተዓፅዩ ለለዲ ኣየን ጠጠው ኢለን መሊሱ ድዩ ትኹነታት እንደገና ናብ ኩናት ክምለስ መሊስና ዲና ናይ ጥይት ድምፂ ክንሰምዕ ልብል ስኽፍታ እየ ልሪአ ኣነ ኣብቶም ተጋሩ ኣብቶም ኣብሪህናሎም ትብልዎም ተጋሩ ማለት እየ ተሓቶ ሕዚ እውን ደጊመ ካልዕሊ ሓፃር እየ ለካቲት 11 ነተፍቲ ናይ ለካቲት 11 ፅርሖ ለሎ ውፅዕ ትግራዋይ ለብርህትሉ ብርሃን ኣበይ እኒኦ ቅድሚ 51 ዓመት ደደቢት ወሪድኩም ታየምፂኹም ናይ 51 ዓመት ናይ ቃልሲ ጉዕዞ ቃልሲ እንድሕር ኮይኑ ንትግራይ ብጭቡጥ ለፍረየላ ነገር እንታይ እዩ ናተይ ገምጋም ክነግረኩም ኣነ ማለት ሕወሓት ቃልሲ ካብ ትጅምር መዓልቲ ጀሚሩ ክሳዕ ልመዓንተስ ጥር ትብል ብፅቡቕ ክትላዓል ትኽእል ነገር የላይ ኣይተገበረት ኢለ ክድምድም ኣይኽእል ኣለዉ ባዕሎም እውን ደጋጊሞም ለልዕልዎም ወሲኾም ወሳሲኾም መማልእቲ ናይ ሓሶት ፀብፃቦም ዝገብርዎም መበግስ ዝኾኑ ተወሰኑ ኣብ ታሪክ ክቕመጡሎም ዝኽእሉ ፅቡቓት ነገራት ኣለዉ ኢለ ይሓስብ ኣነ ንሶም ኣልዒልካ ግን ቶም ካልኦት ቶም ገዘፍቲ መንገፋት ከዓ ምርኣይ ከድሊ እዩ ምክንያቱም ሕዚ ህይወትና ኣብኡ ተንጠልጠለ ስለዝኾነ ማለት እሱ ህይወትና ይውስን ስለለሎ ኣነ ብፅቡቕ መልክዑ ሓንቲ ነጥብ ኣልዕለላ ንሕወሓት እንድሕር ኢልኩም ሓንቲ ክጠቕሳ ዝኽእል ነጥብ እንድሕር ሃልያ ብለይ ክሓድ መንገዲ ሕወሓት ብረታዊ ቃልሲ ካብ ዜሮ ጀሚራ ብረታዊ ቃልሲ ወሊዓ ሰራዊት ወዲባ ትካል ሃኒፃ ደርጊ ዝኣክል ክንድግዛዕ ዝኸውን ስርዓት ኣልዮም እዮም ብሓይሊ እዚ ቀሊል ነገር ኣይኮነ ኣፍኮርስ ብዙሕ ማሕበረሰብ እዚ ክገብር ኣይተዓደለ ኩሎም ብረታዊ ቃልስታት ብኡ ልክዕ ውፅኢታዊ ይኾን ሓቂ ዘረብ ኩሎም ብረታዊ ቃልስታት ነቲ ልቃለስዎ ስርዓት ብምዕላው ኣይውድኡ ብጣዕሚ መብዛሕትኦም ብጣዕሚ ብዙሓት ኣብ መንገዲ ፈሽሎም ልተርፉ እዮም ተረምቲቶም ልተርፉ እዮም ብኽሳራ ልውድኡ እዮም ሶ ናይ ሕወሓት ናይ መጀመርያ ተዓባይ ነጥቢ ኣነ በቃ ኣብ ታሪክስ ብፅቡቕ ነገር ክምዝገበሎም ተኽኢሉ ክምዝገብ ዝግብኦ ኢለ ዝሓስቦ እሱ እዩ ሶ እዚ ናይ ሓቂ
ውፅኢታዊ ዝኾነ ብረታዊ ቃልሲ መሪሖም ናብ ዓወት ኣብፅሖም እዮም ማለት ዓወት ማለት ቦቲ ሽዑ ሰዓት እቲ ናይቲ ኣብቲ ዓዲ ዝነበረ መግዛእቲ ካብ ስልጣን ምውጋድ ማለት እዩ እሱ ሓደ ዓብዪ ነጥቢ እዩ እሱ ንትግራይ ብተወሰነ መልክዑ ንግዚኡ ዋላ ተኾነ ለምፀአላ ፅቡቕ ነገራት ነይሮም የብል ኢለ ሓስብ ኣብቲ ሰዓት እሱ በተለይ ቅድሚ ናይ ሕወሓት ቃርሲ ምውልዑ ኣብ ለሎ ናይ ቀረባ ግዜ ናይ ትግራይ ታሪክ ካብ ሞት ኣቦና ሃፀይ ዮሃንስ ንድሓር ኣብ ለሎ ምኒልክ ሃይለ ስላሴ ደርጊ ኩሎም እቶም ዘመናት ሶም ትግራይ ብብዙሕ መንገዲ ብብዙሕ መለክዕ ካብቲ ናይ ተዓዲ ኣብቲ ናይ ማእኸል ዓዲ ፖለቲካ ዝተገለለት ዝተረስዐት ዝተጓነየት ብድኽነት ብጥሜት ብፃምእ ብሕማቕ ነገራት ብስእነት ትፍለጥ እምበይ ብዙሕ ካብኡ ዝሓለፈ ቁም ነገር ትሰርሕ እያ ተባሂሉ ለይሕሰብ ክልል እያ ነይራ እዚ ግልፂ ሓቂ እዩ ካብቲ ንዕቐት ካብቲ ሕስረት ካብቲ ትኹረት ምስኣን እሱ ካብቲ ብርክሱ ኣውፅኦም ትግራይ መሊሳ ካብቶም ኣብቲ ዓዲ ለለዉ ገዘፍቲ ዝበሃሉ ፖለቲካ ተዋሳእቲ ሓንቲ ክትከውን ገይርዋ እያ ተቃልሲ እዚ ለይክሓድ ነገር እዩ ሓንቲ ተዋሳእቲ ኮይና ጥራሕ ኣይኮነትስ ናይቲ ዓዲ ፖለቲካ ብቐንዱ ብዋነይነት ዝዘወርዎ ለሽከርክርዎ ተጋሩ ኮይኖም ማለት እዩ ተጋሩ ካብ ብረታዊ ቃልሲ ተላዒሎም መንግስቲ ኮይኖም ናይቲ ዓዲ ኣብታ ኢትዮጵያ ትበሃል ዓዲ ን27 ዓመታት ዝኣክል እቲ ዝገዘፈ ዝበሃል ፅዕንቶ ዝፈጥር ፖለቲካ ሓይሊ ኮይኑ ወፂኡ እዩ እቲ ናይ ተጋሩ ሓይሊ ኢለ ዝወስድ ኣነ ስለዚ እሱ ከም ዋላ ግዝያዊ ይኹን ዋላ ሙሉእ ይኹን ዋላ ድሓር ተመሊሱ ባክፋየር ዝገበረ ይኹን ግን ሓደ ኣቺቭመንቶም እሱ ይነሩ ኢለ ዝሓስብ ትግራይ ካብቲ ዝነበረቶ ብጣዕሚ ፀልማት ዝበሃል ኣንጎሎ ኣውፂኦም ናብቲ ሰጣሕ ሜዳ ናብቲ ናይታ ዓዲ ፖለቲካዊ መድረኽ እንደገና መሊሳ ኮፍ ክትብል ሓቢራ ካብቶም ብጣዕሚ ወሰንቲ ዝበሃሉ 2-3 ፖለቲካዊ ተዋሳእቲ ሓንቲ ክትከውን ገይሮም እዮም ኢለ ዝሓስብ ንውሕ ዝበለ ግዜ ተጋሩ ኣብቲ ውሳነ ውሃብነት ናይቲ ዓዲ ኣብቲ ፖለቲካ ናይ ኢትዮጵያ ብጣዕሚ ገዚፍ ዝበሃል ኢድዩ ነይርዎም ብጣዕሚ ወሰንቲ እዮም ነይሮም ዳርጋ ኣብቲ ናይ ሓደ ግዜ ተሪእኹም ዳርጋቶም ቁልፊ ዝበሃሉ ናይቲ ዓዲ ፖለቲካዊ ውሳነታት ናይ መንግስትነት ስልጣናት ገለታት ብምልኦም ብተጋሩ ተተሓዚኦም ነይሮም ካብ ፀጥታ ጀሚርኩም ክሳዕ ውጭ ጉዳይ ሚኒስተር ክሳዕ ጠቅላይ ሚኒስተር ብምልኦም ዳርጋ ስለዚ ናይ ሓቂ ብጭቡጥ ለይክሓድ ነገር ኣንጻር ሓደ ስርዓት ዝግበር ብረታዊ ቃልሲ ዓመፅ መሪሖም ናብ ዓወት ኣብፅሖም እዮም ዞም ሰባት እዚኦም መንግስቲ ኮይኖም እዮም ኣክቹዋሊ እዚ ብተወሰነ መልክዑ ናይ ተጋሩ ተሰማዕነት ናይ ተጋሩ ፅዕንቶ ፈጣራይነት ናይ ተጋሩ ክብሪ ናይ ተጋሩ መንግስቲ ክንኮን ንኽእል ኢና ልብል ኮንፊደንስ ዓርሰ እምነት እውን ሓፍ ለበለ እዩ ነይሩ ኢለ ኢልሓስብ ከምቲ ዓንቲ ወለልኮ ድሕሪ ኣቦና ሃፀይ ዮሃንስ ናይ ሕወሓት መራሕቲ ዳርጋ ንመጀመርያ ግዜ እዮም መሊሶም ናፍቲ ናይ ማእኸል ዓዲ ዝፋን ደይቦም መንግስቲ ኮይኖም ነቲ ዓዲ ምምራሕ ጀሚሮም ስለዚ ኣብቲ ማእኸል ነበረ ዓርስኻ ከም ድኻ ከም መናጢ ምንም ነገር ክትገብር ለይትኽእል ሸኽሚ መማልእቲ ጥራሕ ጌርካ ናይ ምውሳድ ብጣዕሚ ለወስቲ ዝኾነ ሰልፍ ስቲም እሱ ተሰይሩ ተጋሩ ዓዲ ምምራሕ ከም ዝኽእሉ ብተግባር ዝረአዩ ኣብቲ ኮረቻ ኮፍ ክብሉ ከም ዝኽእሉ እቲ ቦታ እሱ ንዕኦምን ከም ዝግባእ እቲ ነገር እሱ ዝፈጥሮ ኮንፊደንስ ዓርሰ እምነት ቀሊል ኣይክኸውን ኣረ እንዲያውም ሓደ ግዜስ كم هاجرنا عدن مريحنا طرح لخونس نحنا تلي مريحنا يا تعد زي أبتنتنا خواتيو أي تقنيك تحمسية خطفية للسنة لبونا ونكسع دبلت مقبار بس إحنا نيرنا إلى أمن عن تجار ስለዚ ኣብቲ ዓድስ ወንበር ክንሕዝ ስልጣን ክንሕዝ ይግበአና ኣይጥራሕ ለይኮነስ ንሕና ተለሒዝና ስልጣን ቶም ካልኦት ኣይኽእሉ ወይ ናብ ልብል እንዲያም ካብ ኮንፊደንስ ካብ ዓርሰ እምነት ሕልፍ ዝበለ ንእሽተይ ናብ ትምክሕቲ ገፁ ለቕንዐ ልመስል ነገር እውን ሪፍሌክት ምግባር ጀሚሩ ነይሩ እዩ ተጋሩ ስነ ልቦና ኢለ ዝሓስብ ምክንያቱም ስልጣን ቶም ተጋሩ ዝፀንሕሉ ግዜ ቀሊል ስለዝኾነ 27 ዓመት ብጣዕሚ ብዙሕ እዩ ኣብ ሓደ ወለዶ ማለት እዩ እቲ ሓንቲ ነጥብ ሳያ ምስኣተ ተሓሒዙ እንደ ሕወሓት በተለይ ኣዲስ ኣበባ እንዳሃለው ኢህአዴግ እንዳሃለው بملس ዜናዊ ግዜ ሓደ ኢኮኖሚ ማሕበረሰብ ናይ ምህናፅ ልብል ዓይነት ኢሉዥን ድኾንብሎ ሕልም ነይርዎም ቤዚካሊ ታ ኢትዮጵያ ትበሃል ዓድሲ ድሓር ንወይኑ ክንመፀላ ኮይና ግን تا منيلك جميرو ليودا ناي هاجر هنصنت بروجكت نحنا خنودا اينا لبل عينت توغسو يوم وسيدهم سو ኢትዮጵያስ بإيكونومي أساسيرنا كلهم افتون بهرات مونغو زلو بتعم
ዲፕሮትድ ዝኾኑ ብጣዕሚ ሱር ዝሰደዱ ንዘመናት ዝፀንሑ ተቃርነታት ብምልኦም ብቁጠባ ክንፈትሖም ኢና ብቁጠባዊ ዕብየት መልሲ ክንህቦም ኢና ክነተኣሳስሮ ኢና ነቲ ማሕበረሰብ እቶም ናይ ብሄር ናይ ግዛእ ናይ ሃይማኖት መስመራት ብምልኦም ተሓሒስና ንዕኦም ኩሎም ልጥሕስ ልደፍር ይኮነ ምክንሃንፅ ኢና ካብኡ ድሕር ተወሰነ ግዜ እቲ ማሕበረሰብ ዝሆል ኢትዮጵያ ማሕበረሰብ ኢለኩም ኣለኹም ተጋሩ ሓዊሱ ኣነ ትግራዋይ ኣነ ምሓራይ ኣነ ክስቶ እየ ምባል ሓዲጉስ በቃ ሓደ ማሕበረሰብ لخوان عينات سمعت كفتر يلبل حسب نيروهم توانا فيلوزوفيهم ونسي نيرو نايتهم ده هذا بوت سنة لبناسو بوت فلسفة ناسو بوت سنة حساب السو تماريحهم افتعدي سفح له نايل معات من قصاص كايدو مكرم يوم لمعاتهم من قصيلهم ونعرسهم يسووا نيرب سلازي ناي إثيوبيا كلهم عينة حمامات كلهم عينة قسلتات كلهم عينة سبراتات بقطة ملس خرخو يم لبل دارجنا عودان قصو لمرحة توجسوا إيموسيدو من مدلس مسؤولة تحيزو نص مسارات غيرو لها نصوم بتعمل ليك حدو بعين تريوم بزح زيو مشقة الخانو هيو زمان قد ندري وريوم ده يونيفرسيتات هذا جناب سلطان كمان تخلو خندي يونيفرسيتي يرنا حيز خندي نجزع إلو تسوون كراخركم سمعوا ونعو قس الخانو ناقرات اللو سو من قدتات كسرح مكرم يوم يونيفرسيتات صريحة يوم عندنا طابيعات فابريكاتات اندستري باركتات قال زيهم كلهم ليك حد فيزيكال انفراستراكشر توسنا كخدو رحقات لمكروا ونقر له قدف حاويسون هداسي قل الشغل اللي قل ما بزحتو نيتوبيا يو ناتي اجندا ناتي استقاع ايتوبيا خونا تحز تقرأي اوف كورس كافت بركات السو نشتي تقبل ولا برفار نقر بصحوا كخوني خلي لي حاسب قل ببزحاد حرك مصاكميه لسرحنا ورا لمعاتن مسرته لمعاتن غزاعن وانا ليولو حزبنا يلو ليوننو حزبون برقات بزح زمن كتقملو لي خاله عرسو لبلعه عددات أردنتن جزعن لخون أي حزنا وتقرأ جزنا نملس ناتنا أجندة سوسلة لخون توم مررت البال حقتات كنقافت أو نموكري للحس صونا حق حتون حتات نفتنا مجمرة ما بقسيت حتون أو نملس مجمرة تايلنا نتلعلنا دبيت وردنا تايمتينا مسان حدن نايك ألسي عمتات نتقرأ تافريم له تحتنا سعنا عين هنملس نموكر زفت مأخذ عادي خم تحزل لكم نركب تعم بزح نجار صعيرام يوم بزح نجار كهانت مكرام يوم نايو حق منجست كخونو نايو حق عبد تكونون اللي خالوا كل جيرام يوم اللي الحس دحرنا إيدهم ديم تفاديهم زينا إيدهم نحداكم نحنا أجندة سلة الإخوان بقولك لما سجنا محاورة سوينا دفت مأخذ عادي سخالي تاريك نفت نايتقراي قداي كلمة تخلنا توم مررت لبها الحتتات محتات نجمر مالتي صوتني حمس حدا عمت برتا وقالسي ثني حمسة حدا عمت نحو واحد قعزو بتصبوط تقراي تامت إلا تلكمني توصلنا نتخل عليكم مكر حدا عرسها ليتخل بقطاون عرسها ليتخل دخا مناطيت لمانيت بتميتن بتصام انت فلت كل اليوم هانيزم نفتا مجمرة للعلنا يحطو إنا عندنا تمليسنا خنمت شو تاينا إلا مجمرة خلا على تاينا حتو حاتيتنا دبيت وريدنا تامزينا حمسة حالي عمت نحو واحد قعزو نحو واحد نايقال زمن ناي منقصنا الزمن حاويسو نتقراي تايمزو إلا تايفري إلا سو حمسة حالي عمت نتقراي كاب منتاي نام منتاي بزحوه كاوينا ينا تاريخ معرف ناوينا ينا تاريخ معرف أساقروها زين بتشبط أمرت للو ملكعتات للو حقتات أو قمة تنا أنا خنا وقع مغنياتهم زي بروباغندا خنا نحو واحد مجلس إخوانا قال يا أخوانا سلازم شفافنا نجاريه اللي هوتنا أنا خنا وقعنا وعلنا هوتنا هي هوت ناتكم هوتنا يتخلي تقرأه سو دحر حمسة حدا عامت أنت عينت تقرأت هاني تحز تقرأ ولا تلكمني كالعلا لكم دحر تسمع مع دحر ريتهم كسمع دلو يتأجمع واللي بناتي يرد تجين كنا أقرأكم حمسة حدا عامت قالسي بقطع عرسها لي تخيل دخا مناطيت لمانيت بتقميت بتقمئي برديئت بحجز بدخنة تفلت كلل زفلت محبرسب صقعتني لخونا هوتو أبرديئت تلتنتلت محبرسب يوهانيسو برخا وصيخم برتا وقالسي ولعخم حمسة حدا عامت مولء عتقون كونكم منقستون كونكم لها نزكم معدي الفطركم محبرسب لفتركم سرعات زي استقرا حز تركول بركس عرسا ختمقب لي تخيل عرسا ختكلا خلون لي تخيل كحادك طعم دخمتي عقتي نخلو نجرا ما اخل منقس صقعتنيا زخونت حزون تحانيقه تخبيبه تبديله
تقواني لا اختمار توعل صقعتنيا لخونت بقامنت ماينوريتي نيشتيون بريفري ويكا وسنون لخونت كلل إخم هانيسكم بيزكا سو تقالسي لفريات وتصيتو زي تزني حمسة حادي عامت قالسي بوتل توقسو العلامة نمنتاي لينا قمقمو إلا حظ كنكرا خرين غير حمسة حادي عامت بتعم نوح جزي يون حدا سب عدم إين حدا عوي سب عدم إذا حمسة حادي عامت مستوعسكم أوكي سلست أطويلكم عرسكم رأي تافريكم تامشخم لي بتبوت تلسل عليكم له حساب علامة صرحو أساخيحهم مديخم عمرتني إديو إيكا محتاط بتعمي أقداسي وزحت كالستات حمسة حادي عامت كي توعزو لعليو وصيتات مصيوم يوم محاورسب قيروم يوم عد قيروم يوم دحر حمسة حادي عامت لتولدت التفطرت تግራይ زي تحزننا يا تنبر لنا اي سز حمسة حدا عامت مولو تقاليس كالا في اخاز كله واغا خفيلكا ادو تግራይ ولد تግራይ بب 10 عامتو دقكم هاو نداولكا ندا واغا اخا ندا سوقخا ندا قسلكا ندا سنكلكا كله طريتو من هافتو من نخينات نداوعلكا خيدو مچرشا حسكايا لمصاخا مچرشو لفطركايا عدي كلل زي تحزننا يا تግራይ تحزننا يا تግራይ كع بكل ملك ادارغا صرات بحالي اب كل معنات حدغو عالم كافتا او اثيوبيا خابللو خالوت كبابتات بكل ملك ادارغا دحريت قريت كل لي سو قالسنا معنات تني 51 عامت قالسي حوحات وصيتو زيو بتغوار مريت لولو نسو تግራይ حزي بكل ملك ادارغا طعم دخمتي صقعتنيا دارغا هلونا اديس ابا للو سرعات كم سقيلو تراناي ናይ ሓደ መገልገል ኣቕሓ መጥፍኢ መብርሂ ስዊች ገይሩ በቃ ጉረሮኻ ክዓፅወካ ልኽእል ሓደ ንጎ ተላዒሉ ኣየር ጠጠው ኣቢለ እየ ባንክ ጠጠው ኣቢለ እየ መንገዲ ዓፅየ እየ ገለ ኢሉስ በቃ ህልውናኻ ናብ ሓደጋ ክእትዎ ልኽእል ናበረኻ እስትንፋስካ ህልውናኻ ኩሉ ነገርካስ ኣብቲ ኣብ ውሳነ ናይ ማእኸል ዓዲ ዝተንጠልጠለ ከምዚ ዝበለት ዓዲ ከምዚ ዝበለ ማሕበረሰብ ይኹም فاتيركم بتغوار نسايتا وصيتا ناي 51 عامت قال سوصيت زيايا سن حدغا بتعم تقال على خونات هم تعنتو لكو اما اخل ميدا زوغحا تግራይ حزي امريت النيا صوتنا قال سوصيت ندحر وصيت هاليو ندحر عوت هاليو ندحر فريات هاليو فري لكاتيت مبار زيايا وصيت لكاتيت زيايا عوت لكاتيت زيايا مالت تግራይ بقوامنت ماينوريتين بريفرين بتعم نيشتي واقالي بلا ليتدمي ليتسمع ليتدمص ليتفرح ليتخبر كل اليوم غيرو ما بلاس بقوامنت كعوسن كتكوني تغير سخم تعنتو لكم برتاو قالسي وليعم تግራይ كافت تدورياتو النبرت تقر اراغيفهم كاوسن نام اخل مصيوم ما افتنا ايثيوبيا بوليتيكا وانا تواسايت غيرو ما يلكم نيران اسرائيل عامتات حز خا تግራይ تمليسا نافت تقرسو يا تدبريا النسو لخونلو مخنيات كع نايتوب ناي دغ صلاتنا كحدات وي ጭካነ ወይ ግብረ እከይነት ገለ ጥርሐ ይኾነ ስኹም ለለ ኮይኑ አዲስ አበባ ምስረገጹ ትናይ መጀመርያ ለገወርዎ ነገር እንመለስ ዜናዊ ንሕውሓት መሪሕነት ሕገ መንግስት ምጽሓፍ ስለዚ አፍትናይ መጀመርያ ናይ ማለት ናይ መለስ ዜናዊ ናይ ሕውሓት ትልዓበየ ዝዓድ ለቀመጥዎ ኣሰር ሲግኒቸር ትሕገ መንግስት ባዕሉ ገና አዲስ አበባ ክረግጹ ከለው ልጽሓፍዎ ሕገ መንግስቲ ንትግራይ بقوامنت أفقاد مأخلاي منغستي لتمسرته هلونا خهلوا صقعتنيا خوينا ختنبر ماينوريتي نيشتي كوينا ختنبر وسن كوينا ختنبر لغور حق منغستي ما تبدعمي لقرم بهراو ጭቆና በጽሕዎ ተበዲሉ ተገፍዑ ኢልኩም ብረት ለልዕልኩም ሉ ማሕበረሰብሲ ተቃል ዝተዓዊቱ መንግስት ወዲእኩም ናብ አዲስ አበባ ክትወጽሕ ከለኹም بزلاقነት ነቲ ብሄርሱ ለዳቅን ለድክምን ተቃላዕ ልገብርን ሕገ መንግስት ከመገርካ ጽሕፍካ ትመጽእ ማለት አይ አና ኩሉ ሻዕላይ ይርድእ ነገር እሱ رئيسني يسوم بالحني يسوم عاش خوينهم قال خيتبل نملس بو بركي تحاميهم سبات يخوني مالت دحنا نحسبنا لمدلنا بوليتيكا دبلوماسي راح يردنا إلو من حسو سباتهم صحيفهم موت حق منغست افت حق منغست قل إثيوبيا تبهال ديمقراسي لبهال نجر ريالي تفلتنا ديمقراسي انا ليبلا بحيل النبرلا بهيرات ويكع جوجلتات حيلتات ببترا اندا تفرارق زغزوا تحدخ متصخلنا تحدل تفصفلو تحدخ متصخلنا تحدل تقنلو سرعات مخانو رسي عمسي بيد بالصابلو سن بارلمنتاراو سرعات نتن كالوت ناي تግራይ ተነሓና ሕትተው ሃይለን لحسابا كللات بو بهيرات
ለይነበሩ ኣብ ሓደ ለይነበሩ ብግዲ ዳርጋ ብግዲ ጠራኒፎም መምፅኦም ከክንዲ ግዛዕ ክልላት ፈጢሮም መምሓራ ልበሃል ኣብ ካርታ ለይነበረ ሽሙ ብሱር ተላዒሉ ለይፈልጥ ለጊቦም ለጋጊቦም ክንዲግዛዕ ኣምሓራ ልበሃል ክልል ኣብዚ ጥቃና ከፍ ኣቢሎም ክንዲግዛዕ ኦሮምያ ልበሃል ክልል ኣብቲ ድሕሪ ኣቢሎም ከፍ ኣቢሎም ስለዚ ፓርላማ ከኣቱ ከሎ ብኢድ ብልጫ ነገራት ኣብ ልውሰነሉ ስርዓት ውሽጢ ንትግራይ ከዓ ብኣንጻሩ ነታ ልነበረታ ግዝኣትን መሬትን ፅዕንቶ ፈጣራይነትን ዕርዩ ብልሽርሽር መንገዲ ቆሪሶም ቆራሪሶም ቆርሚሞም ቆራሚሞም ካብታ ዝተረከብዋ ኣዝያ ልነኣሰት ክልል ፈጢሮም ማለት እዩ 5% ድምፂ 5% ኢድ ንትግራይ ሂብካ ነቶም ካልኦት 34% ናይ ምውሳን ዓቕሚ ናይ ተሳትፎ ብርኪ ናይ ኢድ ብልጫ ክትሽንሽኖም ከለኻ ኣብቲ ናይ ሕጊ መውፅእ ምክር ቤት ኣብቲ ናይ ፌደሬሽን ምክር ቤት ገለታት ማለት ኣብቶም ዋና ናይ ዝዓዲ ቁልፊ ልበሃሉ ውሳነታት ኣብ ልውሰንሎም ምክር ቤታት ሶድ ፅባሕ ድሕሪ ፅባሕ ከም መለስ ከም ሕወሓት ካብ ኣዲስ ኣበባ ለቂቕካ ክትከድ ከለኻ እንታይ ይፍጠር ኢሎም ሓሲቦም ማለት እዩ መኒን ትግራይ ክሓልየላ ኢሎም ሓሲቦም ማለት እዩ ሽዑ ስሽድሓን ሶም ኣዲስ ኣበባ ስለዝነበሩ ኩሉ ነገር ኣብ ኢዶም ስለዝነበረ ኣብ ኣዲስ ኣበባ ኮይኖም ብርሑቅ ክሕልው ሓሲቦም ነይሮም ኢልካ ክትሓስብ ትኽእል ግን ንዘለኣለሙ ኣብ ስልጣን ዝነብር ስርዓት ከም ለየለ እንዳፈለጥካ ንዘለኣለሙ ንትግራይ ኣብ ስቃይ መከራ ከንብራ ዝኽእል ሕገ መንግስቲ ፅሒፍካ ክትሓልፍ ከለኻ እዙይ ታይ ማለት እዩ ስለዚ ንሱ ተቐቢሉ ከምቲ ሕዚ ዝግበረሎ ጨካን ጨፍጫፊ ጀኖሳይደር ዝኾነ ስርዓት መፂኡ እውን መጥቀሚ ይገብሮ ግን ከምኡ ተለይ ይኸውን እውን ድሕሪ እንመለስ ድሕሪ ንሃይለ ማርያም ደሳለይ ልመፀ መንግስቲ ዋላ ጥዑይ ተለኸውን ንትግራይ ዝተፈለየ ቀይም ለይብሉ ቅርሕንቲ ለይብሉ ተለኸውን እውን በታ ለሃብካዮ መሳርሒ በታ ለቐመጥካሎም ሕገ መንግስቲ ምንም ኩናት ከይኣወጁ ድሮን ታንኪ መድፍዕ ከይስደዱ ናብ ትግራይ ኢድ እንዳውፅኡ ጥራሕ ብኢድ ብልጫ ኩሉ ነገር ክውስኑ ለኽእሎም ትለዓበየ መሳርሒ ትለዓበየ መጨፍጨፍ መሳርሒ ባዕሉ ትሕገ መንግስቲ እዩ ኤንድ ንሱ ከዓ እንመለስ ዜናዊ ባዕሎም እዮም ፅሒፎም ኣቐሚጦም ብሎም መፅኦም ኣብቲ ጠረጴዛኦም ሰው ብድሕሪኡ ናይ እሱ እንዳገለፅካ ዓንቀፅ እንዳጠቐስካ ናይ ምውሳን ጉዳይ ይኸውን ሰው ሕወሓት ባዕላ እያ ህዝቢ ትግራይ ልውቃዕሉ ዕድመ ልክዑ ልጭፍጨፈሉ ልጓነየሉ ዶኩመንት ፅሒፋ ኣቐሚጣትሎም መፅያ እሱ መሰረት ገይሮም ሕዚ እቲ ናይ ባዕሎም ጭካነን ቂምን ግዛዕን ወሲኾም ትልገብርዎ ነገር ይገብሩ ኣሎ ስለዚ ናይ መጀመርያ ትመሪር ልበሃል ሓቂ እሱ እዩ ስለዚ ንትግራይ ምድቋስ ስለማዓንቲ ይኾነ ተጀሚሩ ንትግራይ ምድቋስ ዝተጀመረ በተለይ ብዘላቕነት ትግራይ ቅንዕ ከይትብሉ ርእሳ ከይተድን ዝገበራ እቲ እንመለስ ዜናዊ ባዕሎም ፅሒፎም 4 ኪሎ ሓዲጎም ሞሉ ኸዱ ሕገ መንግስቲ እዩ ሕገ መንግስቲ እሱ ንትግራይ ብቋምነት ወሰንን ንኡስን ማይኖሪቲ ኤንድ ፐሪፈሪ ዝገብር እዩ እሱ ትሕገ መንግስቲ እሱ ከምናትና ሕገ መንግስቲ በቃ ከም መድሕና ጌርና ከዓ ክንጭፍረሉ ክነኽብሮ ክንማወተሉ ክንዋደቐሉ ይፅበዩ ማለት እዩ ሰው ብጣዕሚ ዝገርም እዩ ናይ ትግራይ መቃብር ዝተኳዓተ ሽዑ መዓልቲ እዩ ናይ ትግራይ ጉድጓድ ዝተኳዓተ ትንመለስ ዜናዊ ዝፀሓፍዎ ሕገ መንግስቲ ክፀድቅ ከሎ መዓልቲ እዩ ኣብይ ኣሕመድ ሰራዊት ሒዙ ናብ ትግራይ ክዘምት ከሎ ይኾነ ሽዑ እዩ ጀሚሩ ተቃላዕነት ሽዑ ኣዲስ ኣበባ ስለዝነበሩ ኩሉ ኢዶም ስለዝነበረ ክፍተት ኣይረአይ ነይሩ ምክንያቱም ክሽፍንዎ ስለዝኽእሉ ብሓይሊ ምክንያቱም እንመለስ ኣብ ዝዝዎ ሰራዊት እንመለስ ኣብ ንንዋዕ ዓዲ ካሊእ ተፃባኢ ሓይሊ መፂን ትግራይ ከጥቃዕ ኢልካ ስለለይ ትሓስብ ባዕሎም ክሕልውን እዮም ኢልካ ስለትሓስብ ምንም ኣይመሰለና ተን ልጠቕመና ልመስላና ኣርቲክል 39 ዶ ግዛዕ ዶ ጥራሕ ኢና እንጠልጢልና ሆይ ንብል ነይርና ማለት እዩ ግን ናይ ሓቂ ናይ ሕገ መንግስቲ ትቐንዲ ትዋና መእሰር ዓንቀፁ ኣብቲ ሕገ መንግስቲ ውሽጢ እሱ መሰረት ገይሩ ከዓ ነተን ክልላት ነተን ተዋሳእቲ ለሃበን ብፅሒት እዩ ቤዚካ ናይ ጂኦግራፊ ናይ ፖለቲካ ሓይሊ ናይ ውሳነ ወሃብነት ናይ ስልጣን ክፍፍል ብምሉእ ኣውሉ ምስረት እዩ እዚ ኣብቲ ምዕሪት እሱ ትግራይ ብቋምነት ወሰን ክትከውን ብቋምነት ድኽምቲ ክትከውን ፅግዕተኛ ክትከውን ተገይራ እያ ተቐሚጣ ከምኡ ተገይሩ ተሰፊቱ ሕገ መንግስቲ እዚ ናይ መጀመርያ ናይ ትግራይ ፀገም ልጅምር ኣብኡ ኢለ ልሓስብ ካብኡ ዝሓለፈ ካሊእ ክንውሕጦ ዝግበአና መሪር ሓቂ ኣብ ትግራይ ሕወሓት ሓድሽ መደብ እያ ፈጢራ ክላስ ማለት እዩ ናይ ሕወሓት ቃልሲ ኣበጋግስኡ መደባዊ ቃልሲ እዩ ኢልካ ብናይ ማርክሲዝም ፍሬምወርክ ውሽጢ እትካ ክትሪኦ ትኽእል ዓይነት ቃልሲ እዩ ነቲ ታሕተዋይ ማሕበረሰብ ክፍሊ ንሓረስታይ ወጊኑ ተላዕለ ቃልሲ ኢሎም እዮም ባዕሎም ለውዕሉ ስለዚ መደባዊ ቃልሲ ገይረ እየ ኢለ ሕወሓት ኩሉ ሻዕ ትምካሕ እንደ ዘማምራ ቃልሶም ካብ ብሄራዊ ቃልሲ ናብ መደባዊ ቃልሲ ገፅ እዩ ለዛዚ ነይሩ ኢለ ልሓስብ
حوحات تلتقالسته توديقيو تبلو تقيريو تبلو مسفناو سرعات بعلويا بيزيكالي صريحته تلتقالسو مدب وي كلاس دحر بعلم كوينهم مالك دحر ديسا مئتاوم دحر سلطان محازم ናይ ትግራይ ቁጠባ ናይ ትግራይ ኢኮኖሚ ብሕወሓት ባዕላን ብናይ ሕወሓት ሰባትን ክበሓት ይተገይሩ ሙሉእ ብሙሉእ ባዕሎም እዮም ተቆፃፂሮም ንኻሊእ ትግራዋይ ንኻሊእ ኢንቨስተር ንኻሊእ ካብ ካሊእ ዓዲ ሕደግዎም ካብ ካሊእ ክልል ካብ ካሊእ ቦታ ልመፀ በዓል ሃፍቲ ፀይፀ ኣቢሎም ዓዱ ክፀልእ ገይሮም ኣብዚ ዓዲ ምስራሕ ይከኣል ምህፍታም ይከኣል ሃፍቲ ምፍጣር ይከኣል ኢሉ ተስፋ ቆሪፁ ዓዱ ሓዲጉ ክስደድ ፈቐዶ ካልኦት ክልላት ከይዱ ኢንቨስት ክገብር ዓቕሙን ሃፍቱ ናብ ካሊእ ቦታታት ከፍስስ እዮም ኣገዲዶሞ ስለዚ ንልምዓት ንኢንቨስትመንት ሃፍቲ ንምፍጣር ለይቲ ምቹ ክልል እዮም ገይሮማ ምክንያቱም ካብታ ናይ መጀመርያ ስልጣን ዝሓዙላ መዓልቲ ጀሚሩ ክሳዕ ልሙዓንቲ ናይ ትግራይ ኢኮኖሚ ናይ ትግራይ ቁጠባ ዳርጋ 100% ብሕወሓት لتبحت أيو ببعلومن بسباتومن سلازي حدش أب زورياتهم نحوحات بعل سلطانات أب زوريات جوجلسو لتأكبه نيوعلو ربح على اللو انترست الفترة حدش مدب حدش كلاس يوم فترة سلازي أب تقراي حافتي كتم تقول تخيل بحتة ومن قدي أب حزل حوحات مخان مش حوحات مصقع حوحات تدولي نجار مقبار طرح خويني يتعرفوا شو بو مخنيات تقطوانا يتخللون بتعمي مقاتلهم صقعتني غيرهم اند التغوزه خوينو صنيح مالتي سلازي حقنيا قطوا حقنيا ايكونومي تግራይ بفصوم كهنص يخالي كيهنصون يم صريح مخنياتهم every sector بعالم يم تقصاصيرهم نتግራይ زحاليو يمسلو ናይ ትግራይ ግርምት ካልዶ ትእምትዶ ግዛዕደሎም ለጣሽውን ማዓት ትካላት ንዋ ብሹም ናይ ህዝብ ትግራይ ልኾና بتجوار جن أي سبب سلطان حوحات زخوانا مالته سز كله تن وانا لبها عبيتي ناي كتوا زفرات تنت كالات سنين تقطع زيرنا ويكعا مش أنت تصقعهم لشرح سبب سلطان يوم تقطع زيرنا كاو حليف خالي سب كالي تجراوي مالت كم عد متن صريحو رهيزو الميع خنبرك هفتم هفت خفتر يتفقدل أفتن تن وانا لبها ناي كتوا سكترات كالي سب كسمارة بفصو ما يفقد ببزحات صاريها ماريهاتات حدا ግዜ ከዓ بقلصي ولا حقوص يمون عصو غيرهم يم تناي تعدي يكون سلازي افت زقرينا ايثيوبيا خفال لحشنا ايكونومي منقسقاس لحشنا ايكونومي نصانت تريلو نعوي بتعم بزحات تغار شهافتي هافتنوايوم كاب تግራይ ወፃእ ለፍሱሱሉ ዓዊ ምክንያት እሱ እዩ ካሊ ፍቅራህ ሊዎም ምስትቦታ ዓዶም ጸሊኦም ግዛዕ ይኾነ አውዚ ሃፍተፍሲሶም ኢንቨስት ገይሮም አልሚዖም ክነብሩ كهفتمو هفت خفاترو سلاي يخلي لازم نتقراي بقطبة بتعمي دخم تختكون بتوصلوا سبات بزخانة وجوزي لخت بحات توجي للشقعاء أنا يوعلو بقى درجة خمسة مسفن النت المسل أنا يوعلو مدام أنا يوعلو كلاس فطيرو سلازم تقاليسنا وديقنا يلولو مسفن أو سرعات بخالي من قدي أزمينهم يوم تيمم ناقول قالته علم مالته شو بو مخنيات كتبا عقم تجارو بتعمي دقيقو تم هافاتم لبهادو طرطري لما مليتهم هافاتم لخون تجارون درجة مزحت وهافتهم كاب تجراي وصاع خوني تجددو دحرك أثخينات كمان تخلهم تراقبوا على دا برساتن عنوة كوينو مالتي سز تستقال عنا تشبملو تسرع أو تقرأ التهانة تحوحات لبحاتته بتعمي مفنافن اللي يولو نزعد قال بهالنجر أنقول اللي يفلتو بتعمي عفان الخانة كنت أو سرعاتي جز حدا مرر حكسي صوت خالي وتصيد حوحات خالي حوحات أو تقرأ لو قالته سرعات تقطع أو سرعات الصي حوحات طرح الحمد لله تشكركره حوحات طرح جنزب تفترله حوحات طرح هافت تفترلو قطبايا هانيصا مالت ناي تግራይ دارغه كل لبحال واغا لوص هافت جنتات مس ناي انفستمنت زفرات بحوحاتي تبحيتو وي بتكالاتا وي كعنا عاد صقيعم بزعاويو حاويرم بالولع بالساتيو سب هافت مالتي سو زينتهم توصلوا سبافتي نزخون سبات راح يكون يقوليو ناي تقراي عند حقا ناي تقراي قطع عند حقا يو significantly حاسيو مالته سو دحار حوحات كود سبات سوق مسمصكم تعنتو لكم بقى تقراي درجه طرحنا مساي وصيا كنت اميدا زوق حوز يا خوينا مالته منم بقى عرسا تمقبلو عرسا تخللو منم عينت قطباوي سارات كيهانصت يا صنيح 17 عامت مولئ تللوم هفت تللوم عقمي تللوم كله
عدلات بملو أما أخل عدي أما في سمو نتخالي إثيوبياوي يوم كريو لمكرون يراو يهادقنا لمعات منقسيو يهادق طبق صراح يسرح له لمعات يمتصلو قزع لبلشم أفتخالي إثيوبيا راح يوم كنا تندالف عنيرو أو تقراي ጥር ልብል ልመፀ ነገር የለይ ሕደግዎ ልምዓት ሕደግዎ ካልእ ሓለፋ ነገር እሞ ፍትሓዊ ዝኾነ ናይ ቁጠባ መጫወቲ ሜዳ እውን ክፈቕዶ ይከኣል እዩ ትግራይ ማለት እየ እዚ ተራ ስሕተት ኣይኮነ ንዓይ እዚ ብጣዕሚ ገዚፍ ስትራቴጂካዊ ውድቀት እዩ እዚ ብዛዕባ ትግራይ ለይምሕሳብ ብዛዕባ ናይ ትግራይ ፅባሕ ለይምሕሳብ እዩ ቤዚካል ንሱ ኢለ ርኢካ ከምቲ ዓንቲ ወለድኩም ኣዲስ ኣበባ ኮይኖም ዝረአዮም ዝነበረ ብሕታዊ ነገር ኣብ ኣዲስ ኣበባ ብዘላቕነት ኮረችኦም መደላዲሎም ከመይ ይነብሩ ልብል ነገር ጥራሕ የርእሶም ነይሩ ኣብ ትግራይ ዝነበረ ነገራት ዳርጋ ብተቃራኒዩ ፀልማት እዮም ገይሮም እቲ ሓደ ዓብዪ ኪሳራ እሱ እቲ ካሊእ ነጥቢ ናብቲ ናይ ፖለቲካ ኣብ ትግራይ ዝሃነፅዎ ፖለቲካዊ ስርዓት ክመልሰኩም ሕወሓት ንደርጊ ተቃሊሱ ኣውዲቑ ንባዕሉ ግን ህልም ዝበለ ደርጊ ኮይኑ ስለዚ ንደርጊ ተቃሊሱ ለውደቐ ስርዓት ተመሊሱ ንባዕሉ ካሊእ መልክዕ ደርጊ ካሊእ ሕብሪ ደርጋውነት እዩ ኣርዩና ማለት እዩ ስለዚ ሕወሓት ብጥሪኡ ነቲ ተቃሊሶም ለውደቕዎ ስርዓት ባዕሉ እዮም ሃኒፆሞ ኣብ ትግራይ ብፖለቲካ ብነፃነት ብዲሞክራሲ ዓይን እንድሕሪኢኹሞ ትግራይ تبدرج جزء لبتحنا ورا عفنا نشقنا بدلن درجة ملك وتوسنا ملك غير طرحن به حزونك قريل قال حوحت ندرجي شعيرو أب مقابر درجن كالي درجاون نتيهانيج نعفنا نشقنا تقاومو برخاوتيو برث العلو جن كالي ملك عن حبرن شقنا ايوب تقرأ تخيلو سلز تقاليسهم زودقوا سرعات بعلو يوم تقرأ هانيج أمو شقنا عفنا دحرات متللاف زي متأممان هم لولو ناي بوليتيكا بهالتات يوم ناو تقرأ يوم دحو حد مالتين أب تقرأ افتحو حد ناي حمسان حدن ناي حو حد ناي كالسي زمان التفت أرد تقرأ أفلا حساب نورك خون التفلي حساب التفلي مرقتي التفري قوام محز ندك سبات انتقارو لأسر لقفع لقواني كاو عدهم لسقوق شما لو كام محبرسب كنتسألو لقبر وانجلي خوين قابني خوين سلازيت حوحات بطريقو نتتقالسوا نايتقونا نعافنا سرعات بعلو يوم هانيز أمو تقرأي بعلو يوم تخيلهم انديهم أزمين أمو انديهم محيش أمو صوتهم قال أتسقوا قوانا خوينهم ليفوتونا خوينهم تقلقتنا خوينهم ايوم لعفنا لتقوننا لبدلنا نيروم إلنا خنحسب نخيل زيوم قنت متقونا تعافنا تمقوناي ببعلنا بتقاروك خون ترحم قيرهم مخالي افلالا للوي مثلني يعني ببوليتيكا عيني أو تقرأي أو حمسة حادي عامة وشتي كانت أول جبؤ بالنبارة ناي كانت فول جبؤ بالنبارة ناي ديمقراطية ناي نتعنت ناي بوليتيكا مهدار سرت بفصم كيجمروا أي وجه حوام أو زي بزحنا أو تقرأي حدا حساب طرح حدا ترخ طرح حدا مرقت طرح حدا قوام طرح حدا بوليتيكا ما أخذ طرح كله يتصاريح سلاز كابنا حوحات حساب كابنا حوحات مصحف كابنا حوحات مرقتي كابنا حوحات قوام زتفلي بملؤ باندانات عصبنات سدنات كحدات تغير إلو السدنير أو تقراي زتفلي مرقتي زتفلي حساب حزم تلعب تجارب بطعم بزح ماليا زي ولو بدلن قفعني بصحوا حوحات أو تاريكو كاب سسان شو عتن جميرو كسا حزك سازع على سزيا أم من قدرو كندي تجارو إندان تبعت أو ماتيو كندي تجارو يو بحساب سلة فلو يطرح واقان دخفلهم ماتيو حوحات حزي خوان يفتبرتا وقال سجميرو ثم بحساب تفلي وسوات بسودان غيروم تفانيهم بسلاموت يوم أوروبا خيرهم قالوا زانتاتات تمول مثل السود رح يمثلني التفلي حسابن قوامن بمحازم طرح هيوتهم لخفلو واقا لخفلو بزحات تقارو بزحات تقادلتي كلو خم لخلو نمقمات بزح لتصقم يخواني نسو بعلي عند نسو اخل مسكري بيزيكالي سو برخا هم تلنقرنا ديمقراطياوي فتحاوي قلت انت للو ناس انت لفكر قزع سرعة اندحرنا يروحوا واحد كتما مسمات امتشس كالي حدش بهارخ الله وسيخ تقما برخا النورو صبق ناي ديمقراطي بحلي صبق ناي ناس الناس بحلي ناي فتح بحلي أب كتما مصي خما جيري سؤنا كما جيري وضعه سلازي حوحات كأفت ختم حزل نرؤي لنا أفت صبقنا يمتشوت ساعات أفت صبقنا يمنقسنا ساعات ناي سلام هو بللو أو ناي سلام وردا لريو تقفلوا وتقفعن عفنان
أفتبرخاون نسون داقوا رخم المس أنا منم ترطر يبلين سو تجارو حدا ندحرت تملسنا خنو في التشخة ولا جبونا حتى تات حدا سو الخو هو حتى بتاريخه خم جمر خم مسرت وجمر كسعلومي أما نقدو كافت نحوحات البهال كافت وانا نحوحات حساب زتفلي قوامن حسابن رئيتون لحازو سبات تاين داقوا ميماتيو لول نجار مفتاش كلينا بزحاتون ليتعاصوا ليتفتحوا ليتمرمروا فايلات سلال اللونة ناين ججحات حويسو إن خالق تجادل نحوحات تجادل تول فقعد من جدي أكساو حزي بنتصور بلاي فلات مخنيات من جدن لترف سلال اللو سو دحار منقستنا مسمات حوحاتنا مقالة منقست مسكونا أديس أبابون كوينون نتقرأ برحقات كم حجرة مسجمرة دهانت وسرعات وانت مساس هالي لي الحس سو هلم لبلا ناي عفنا هلم لبلا ناي جزازة ناي تقونا سرعات يهانيز أب تقرأ ناي حسب فلالاي حسكا موتا حاتياتي خوين نوري خوين سبات تفلي حسب حزم بموت أمطرح معثنا قريبا صحوا ما هيوتهم كاب على خفصا ناي حوحات تقادلتي جمر كاب حوحات تفلي مرقص حزم بنوا على مخنات تخوراريوم تفلاليوم رقيص لوصو تقادلتي مراح تحوحات أو هيوتهم لوصو حوام نقرات نفولت أمينا بموزحت صحيفهم مام تناقيرهم مام جلس للخون تزو بتعم قفعني سرعاتي خوين سطرح خوني كافتنا ناي قالس تولدي كافتنا حوحات ولدو وطاول اب تግራይ ለውጥ يدلي حدش حساب يدلي حدش መንገድ يدلي تግራይ ካውዝ الحاشه ነገር ይግባ ይሎም አውሎም ልተዛረው ንቅድሚት ልወጹ حسابهم ክገልጹ قوامهم ክገልጹ መማረጽ حساب ሒዞም ክመጹ ልሞከሩ ተጋሩ መዓት ነገር የመጣ انا ግደም ይሆቶም ከምሎም አይኾነይ ሎሚ توسنا ملكعو زلحلح ناقر خمللو قلصي فوتيوم ديو خيفتو خالي قدا يخون قدم حزي معاد سب بزح واقع إنها خفلا ماتسو تقراي مالت ننبر هادستا ننا عندهم قبر سلاسة لتفلي بوليتيكا وقوام سلا الحازو تحاسوهم كعب سلامة من قدي كك آلسو سلا الموكر نهزو خسرو سلا الموكر طرح جازا خراي خلو تقبر ولا الدمنا بمحاورسو كي يحوسو تخلكل كاوسر حوم تبارر تأثر تقافئ فقود من قدي سو كان قاطط علم كان ناشوم كصرفهم تقبر ودبيا زي حكي زي بوليتيكا بحالنا سو ببوليتيكا عيني 17 عامات ملء تقاليسهم لفريو ذهانت وعد نسي صحوحات 17 عامات ملء تقاليسو ببوليتيكا العيني بديمقراطية عيني بفتح عيني كالا يدرجي خوين سو سب كما غيرو درجن مخان كله اجا يخفل درجن مخان كما غيرو سب 17 عامات ملء يتخص بعلو سرعة سو بعلو تعفنا سو بعلو تمجزات سو نمتكا مالت سو تمنقد سو بزح واقع يخفي لنا كما حوارسة حزوني يخفي لنا اوف كورس بزح زي ايو او دقلنا حما او دادقا نبزح حداقا نبزح تاقام ناي تقرع عقم بمسرته ونتحام شاشو ستراكتشرال لخوانا استراتيجيك لخوانا صحتت نسو تبايتا مجمريو موشموشو دخيمو سلالت انحقيو مصاوتي توم صلاتنا ون ببغزيو دلهم غاورو لمكرو لو معناتي يورسينا صوت حوحات عاوت ولو هانيص ايوت ولو اسخي ايوت ولو اند سو مسرت غيرو تفطر بوليتيكا محبرسب تفطر بوليتيكا بحال تግራይ نسي عفنايو اقونايو حزب الخفافل حزب حدنة الشرشر حزبنا النوع لنا خص بطرطار عين خرق الجبر اند تجددوا احنت حساب احنت صلال طرح احنت مرقص طرح خطرنا مفتنح وحات بهالباكيج وستي افتا شانطا وسطسا كل سب تتقاليلو اخاتو كاوص على له بمولو كوقع خصرف باند خبحال كنا شو اي نتغبر مص ازي نتوم بتوقعوا نتوم تبدلوا سبا طرح خونه يغودي نتغرايو عند حقاسير وابسك سو كالاي سالساي ممارص ليبلا تغرايا خوينا صنيح نحوحات حسب نحوحات بروجرام نحوحات مواصع طرحنا حزنا صنيحنا معناته خم مفتحي كم بحتاوي مطالع خارج سو بلان بي ليولو محبرسبنا خوينا سو حداغا خمت خلو اند تنحوحات مفتحي تنحوحات حسب كحداغنا اما ليد حنا مخانو أو تردأنا له ساعات كالي زور لنا نريو ولا حلنا نتموتو قال أي سالساي ممارس حساب ممارس مفتحي مهدمي قال أي سالساي مهدمي بعتي كيه لو ناقي سو أو حوحات عدم مالت لبا محبرسب نوعلو لجنا نمصايل لجنا محبرسب كلهم قاوحو حد خرطي تيقمت مغنياتهم تا خرطي سا كتوض كلنا حداغا تخلا كل ነገር يكسن ማለት ስለዚህ ተመማራጽ ምስአን ተዓፈና ተኻሊ ፍሊ ለበለ ሐሳብ እንደخركمካ ውጽእ ለበለ ነገር ሙሉ እንዳጸረብካ ለመጻናዩ መንገዲ ንሕወሓት ካልኣይ ሰልሳይ መማረጽ ኸይት ህይህልዋ
ኣብ ሓደጋ ግዜ እቲ ናይ ሕወሓት መንገዲ ፌል ኣብ ዝገበረሉ ዝወደቐሉ ሰዓት ካሊእ መዋፅኦ መንገዲ ከይትእልሽ ኣብኡ ጥራሕ ተንጠልጢላ ንሱ ክወድቕ ከሎ ሓቢራ ክትወድቕ እዩ ገይርዋ። እሱ ኩሉ ኮይኑ ናብ መጨረሻ ክንመፅእ ከለና እቲ ናይ ዝሓለፈ ናይ 2013 ዓመተ ምህረት ኩናት መፅኡ ብዙሕ ነገር ብዙሕ ዋጋ የኽፊሉና ብዙሕ ነገር እውን ክርኢ ገይሩና ብዙሕ ትግራዋይ ካብቲ ቅድሚኡ ዝነበሮ ኣመለኻኽታ ተወሰነ መልክዑ ክላቐቕ ዝገበረ ኩነታት እዩ ተፈጢሩ ብሓቂ ሕወሓትን መራሕታን ንዓና ኣብ ሓደጋ ግዜ ብፍፁም ተኸላኺሎም ክከላኸሉልና ከድሕኑና ዘይኽእሉ ምዃኑ ኣሽምባይ ከድሕኑና ቀዲሞም ቀቅድሜና ሃዲሞም በረኻ ከኣትዉ ሃዲሞም ናብ በዓቲ ክሕብኡ ፈቐዶ ቆላተን ቤንን ዓዴትን ከርተት ክብሉ ብእግሮም ኢና ሪእናዮ። ስለዚ ሕወሓት ን51 ዓመት ሙሉእ ደኺመ ለፊዐ ተቓሊሰ ተመራሚረ ዓመፅ መሪሓውን መንግስቲ መሪሓውን መጨረሻ ዝወፅሐቶ ዝሃነፀቶ ዓዲ ዓቕሚ ንትግራይ ካብቲ ዝረኣናዮ ዓይነት መቕዘፍቲ ክከላኸል ዘይኽእል እዩ ኮይኑ ሶ ክንደየናይ ተቓላዕቲ ምዃና ክንደየናይ ዓርስና ክንከላኸል ዘይንኽእል ዓርስና ክንምግብ ዘይንኽእል ብቕፅበት ክንክበብ ክንዕፆ ክንሕናቕ ንኽእል ምዃንና ኢና ርኢና ማለት እየ ነቲ ሓደጋ እሱ ነቲ ኩናት እሱ ኣቐዲሙ ከጫኑ ልኽእል ኣቐዲሙ ክእምት ልኽእል እቲ ሓደጋ ምስ መፀ ከዓ ኢፌክቲቭሊ ብትኽክል ዓርስና ክንከላኸል ዝገብረና ተዳሊና ክንፀንሕ ዝገብር ዓይነት መሪሕነት ሕወሓት ከም ዘይብሎም ርኢና ኢና ማለት እዩ ስለዚ እታ ትማ ዝረኣናያ እታ ትማሊ እታ መቕዘፍቲ ናብ ትግራይ ክትመፅእ ከላ ዝረኣናዮ ኩነታት ፅባሕ ድሕሪ ፅባሕ ውለይ ይድገመሉ ምክንያት ኣይረአየኒ ካሊእ ተፈለየ ዓይነት ምድላው ተፈለየ ዓይነት ኣተሓሳስባ ብልሓት ገለ ካብ ሕወሓት መራሕቲ ኣነ ይፅበይ ስለዚ ከምታ ትማሊ ብገርህና ዝተጠቃዕናላ ከምታ ትማሊ ኣብ ማእኸል ሜዳ ዝወግሐና ስለዚ ፅባሕ ድሕሪ ፅባሕ እውን ካሊእ ደጋዊ ሓደጋ እውን ተልመፅእ ሰኣት ትፍጠር ስለዚ ለካቲት 11 ክነክብር ከለና እንታይ ኢና ንክብር ኣለና ናይ ሓቂ እቲ በዓል ብዛዕባ እንታይ ኦኬ ሶ መስዋዕትነት تشعو لنا يحوحات ولدو نتشعو لنا رجزازة أنا تشعو لنا رحمة سرعات كاف سلطان كجرسس كاف زوانو كلاقو لخفلو مسوات النت لرأيو في النت قراص النت تناشعو ولدو لرأيو تبعت نحركوينا نخبر لنا بزح تاقام يبلي يعني السرعة بزخر عيني كنذكرون خلينا شعوتهم شعونا ورمنا أسيت شعونا ورا تولدي خجورو اللي قبوا لنا ورا نجار جيرو إلا خنا وصلنا خلينا فأنا خم شويت توم شعب برخال وصو نحو حتى قادلتي نمنتاي برخاوس يوم نمنتاي تقاليسهم نمنتاي ندرج بحيلي أو قدام ما يلخ عرمر ما يخلي درجي هلم لوالد أقواني صفصافي بدالي سرعتي بسالين تقرأ سيزم قاع تقالسو نقعونا ودقوه أو منم تقام يبلي صوت شعلر أيوة ورات النت تعامتهم تنبي بهلاينتهم تنجقنا نقفعي لرأيوة صيو في النت تفتحير لنا أيو كاوز الحاشا نقاري اللي قبقنا لولا عينة ماتك الحجام نخفلوا واقا بمولو نعوه واقا خنهو قدني حوي خبرون اللي توم حتى تات للعلماء اللخو مستمى وقاسي مستعلام أنا يتقالسي أدلاينتنا يتقالسي لتحازي خواني أنا للعلم حتى تات حزي مسوصيت تقالسي تتحازي صبو تقالسي نقع تخايدة نقع درق ودقة كاو درقي دحرمو دا منقستي دحرم خوان سلطان دحرم حاز حوحات أو تقراي بتلي لهانس أتو سرعات ناي كتابة ناي بوليتيكا ناي ديمقراسي سرعات بهلنجن نسو خنفتشون قدادينا نسو تنصبو نغار ديو نيرو نسو مستنا مجمري حيزم مولت العلامة لسانة ديو لو الحتو ملعال بتعام قداسي يخون ساز بوت يتزرجان لك عبل لغسي تقالسي كسابة دي سابة الوز حلوك سعدر قود كاتب لله معرف عوت الخنا عامات ماريحي يوحو حاتي للحسبان دحر من قست الناتقن نات مجمرة التقالة سلو برخال وصلو ملؤ بملؤ الحمشش من قدي عفنا من قدي تقوانا من قدي أجزاز أي مريض ندرجع 10 عامات ملؤ تقالي سخم تعنتوا لكم بعلو جن درج خوني مريض ناتنا يدرجي تقالي سيو إلو الحاسو إلو لو قعلو تقوانان يفتحوا النت بدل بعلو أزمين يو نفتكر مزيو سلازي تحطوا شعوتي تقوانين دلي يفتحوا النت يندلي هزبنا كأول حشا نجار يجبوا يدين يرد حتى سويس نسخات تشكونا إن هذا تجراي أنا اللي تشكونا إنير السوق يتحتى أنا سلازي ندحر تشكونا تصيفك عفنا تصيفك إيفت حاولنا اللي خان دحر برخاوات إخا دحر عوات دحر موضع سرعة سو خميجر كابع الخا سخات أفلوت أقف عنيا أفلوت كفافالي أفلوت إيفت حاوي عفاني خونك تعرف
ስለዚ ትግራይ ሕወሓት በረኻ ክወፅእ ከሎ ደሊቨር ክገብረላ ቃል ኣትወላ ናይ ቃልሲ ዕላማታት ዳርጋ ብምሉኦም ሓንሽሽዎም ኢለ ኢለ ሓስባን ከሳኽዖም ኢሉ በረኻ ልወፀሎም ንሱ መሰረት ገይሩ ቃል ኣትዩ ካብ ኣዴታት ትግራይ ካብ ወለዲ ትግራይ ደቆምን ሃፍተ ጥሪቶምን ዝተቐበለሉ ውዕል እዩ ኮንትራት እሱ ንሓንቲ ኣደ ትግራይ እማ ወዲ ኸሃቢ ኣጋድሊ ኣንጻር እቲ ስርዓት እዚ ክውፈ ግበር እሞ ለውጢ ከምፀልክ እየ ከውግሐልክ እየ ፅባሕ ዝሓሸ ነገር ክመፅእ እዩ ኢልካ እንድሕር ቃል ኣትይኻ ኣላ እንድሱ ኣብ ግምት እትያዞም ደቂ እሽላ እንድሕር መረቃ ሂዋትካ ውላዳ ሓደ ጥራሕ ዘይኮነስ 4-5 ደቂ እንድሕር ሂዋትካ ስለዚ ብምላሹ ንስኻ ከዓ ትልተቃለስካሉ ትልወፀኻሉ ዕላማ ትቃል ኣተኻዮ ክትህባ ደሊቨር ክትገብራ ኣያፅብ ሶ ስርዓት ኣውዲእካ መንግስቲ ምስ ኮንካ ንኣዶ ትግራይ ንህዝቢ ትግራይ ንትግራይ ብሓፈሻ ነቲ ብሄር እንታይ ጌርካሉ ካብ ምንታይ ሓደጋ ካብ ምንታይ ውርደት ካብ ምንታይ ሕስረት ኢኻ ኣናጊፍካዩ ሰላም ዲኻ ምፂኻሉ ብዘላቕነት በብ10-20 ዓመቱ ኩናትን መስዋዕትነትን ለይፍለየሉ ማሕበረሰብ እዩ ልምዓት ዲኻ ምፂኻሉ ትልሰራሕካዮ ፅርግያን ዩኒቨርሲታትን ነቲ ገጠር ለሎ ማሕበረሰብ ነቲ ወላዲ ትግራይ ካብ ዒላማይ ምስታይ ካብ ምሰውዕር ተዳፊኡ ማይ ምግላል ካብ ብሕርሲ ስቃይ ትመውት ኣዶ ካፍቲ ኩነታት ሱኽተናግፋ ይኽኣልካ ውሕስና ዲኻ ቀሪብካሉ የለይ ምክንያቱም ቅድሚ 3-4 ዓመት ካብ ጀኖሳይድ ካብ ጨፍጫፍ ክተድሕኖ ይኽኣልካይ ኣቐዲሙ ተዳልዩ ዓርሱ ክከላኸለሉ ይኽእል ዓቕሚ ከጥሪ ኣይፈቐድካሉ ወራር ክመፅእ ከሎ ዓመፅ ክመፅእ ከሎ ጨፍጫፍ ክመፅእ ከሎ ጥራሕ ኢዱ ማእኸል ሜዳ ብጣዕሚ ተቃላዓይ ኮይኑ ክፅበዮ ኢኻ ጌርካ ነቲ ትግራዋይ ተቃልሲ ገይሩ ሕወሓት ዝመርሖ መንግስትነት ጥራሕ ኢድና ከምዚ ኣይልና ከይተዳለና ከይሓሰብናሉ ብገርህና ብድቆስና ክንወረር ክንድፈር ክንጭፍጨፍ ዝገበረ ስርዓት እዩ ድሓር ሕወሓት ናብ ስልጣን ምስ መፀ መንግስቲ ምስ ኮነ እውን ኣብ ትግራይ ዝሃነፆ ፖለቲካዊ ስርዓት ፖለቲካዊ ምህዳር ልምዓት ኢንቨስትመንት ቁጠባ ገለ ከይትብለኒ ቁጠባ ዓቕሚ ተጋሩ ተሓምሽሹ እዩ ተበቲኑ እዩ እቶም ኣማራፂ ዝሰኣኑ ተጋሩ ዓዶም ፀሊኦም መንፀርጢሮም ፈቆለ ካሊእ ክልል ኢንቨስት ክገብሩ ሃፍቶምን ጉልበቶምን ዕድሚኦምን ከባኽኑ ኢኻ ጌርካ ሶ ትግራይ ብዙሕ ነገር ያስኢና ተን ዋና ልበሃላ ናይ ቁጠባ ዘፈራት ዕድላት ባዕሉ ሕወሓትን ናይ ሕወሓት ሰባት ናይ ሕወሓት መደባት the new class ንብሎም ንሶም እዮም ተቆፃፂሮም ስለዚ the whole idea ናብ ቃልሲ ብድሕሪ ምውፃእ ለሎ ኢኒሽቲቭ ለሎ ዕላማ ብምሉእ ዳርጋ ሓደ ብሓደ እንድሕር ውሽጡ ብደንብ ክንፍትሾ ክኢልና ካብቶም ደጋ ይኸው ዩኒቨርሲቲ ይኸው ፅርግያ ይኸው ግዛዕ ኢሎም ለቕርቦም ነገራት ንእሽተይ ጥልቕ ኢልና ኣብ ሕድሕድ ኣዶ ትግራይ ሂወት ኣብ ሕድሕድ ገባር ትግራይ ሂወት ኣብ ሕድሕድ መንእሰይ ትግራይ ሂወት እንታይ ለውጢ ኣምፅኡ እንታይ ተስፋ ሒዙ መፅኡ መንእሰይ ትግራይ ካብ ንዓተ ሰለፍ ንዓተ ገፈፍ ንዓተ ተዋጋእ ንዓተ ሰዋቕ ካብ ምባል ሓለፍ ካሊእ እንታይ ስራሕ ዕድል ፈጢርካሉ ናብ ስደት ከይኸይድ ኣብ ምህርቲ ለምብር ተሎ ፕሮዳክቲቭ ነገር ክውዕል ዝገብር ዕድል እንታይ ኣመቻችካሉ እሱታት ብደንቢ ክፍተሽ ክኽእል እዮም ከምቲ ሕዚ ዝበልክዎ ለካቲት 11 ብዛዕባ እቲ ሽዑል ተኸፈለ ዋጋ ሽዑል ተረኣየ ውፊነት ናይቲ ወለዶ እሱ ንዝክረሉ መዓልቲ ተኾይኑ ኦፍኮርስ ፀገም የብሉ ክንዝክሮ እውን ኣለና ናይ ታሪክና ሓደ ኣካል ስለዝኾነ ግን ለካቲት 11 ብዛዕባ ዓወት ብዛዕባ ውፅኢት ክኸውን ይኽእል ምክንያቱም ንትግራይ ብጭቡጥ ለምፀአላ ብዓወት ልምዝገበ ነገር ስለለየለ ብግዝያውነት ተመዝገበ ነገር ተነይሩ እውን ብዘላቕነት ልሕምሸት ስለዝኾነ ኣስፋልትን ዩኒቨርሲታትን ሰሪሕካ ጥዕና ጣብያን ኣብያተ ትምህርትን ሰሪሕካ ንዕኡ ካብ ብርሰት ካብ ዕንወት ክትከላኸለሉ ትኽእል ዓቕሚ እንድሕር ዘይሃኒፅካ ኩሉ ናይ ቁጠባ ናይ ኢኮኖሚኻ ክሳድ ኣብ ኣዲስ ኣበባ ብለላ ሓንቲ በተን ስዊች ኦፍ ኦን እንድሕር ዝግበር ኮይኑ ሶ ብዘላቕነት ምንም ንትግራይ ዝረብሕ ነገር ኣይገበርካይ ማለት እዩ ዋላታ ቁጠባ ዋላታ ሕወሓት ይወደግ ኣብዚኣ ጠንካራ እየ ኣብዚኣ ጎበዝ እየ ኢሉ ልምክሐላ ዘፈርኳስ ዘላቕነት የብላ ውሕስና የብላ ኣብ ፍቓድ ኣብ ኣዲስ ኣበባ ኮፍ ዝበለ በዓል ስልጣን ዝተንጠልጠለት እያ ናይ ትግራይ ቁጠባ ናይ ትግራይ ኢኮኖሚያዊ ምንቅስቃስ ኣብ ኣዲስ ኣበባ ኮንካ ብልኽፈት ልዕፆ ቡምባ ኢል ተንፍስ ናይ ትግራይ ባንክታት ኣዲስ ኣበባ ኮንካ እየን ልዕፆ ኣልኽፈታ ናይ ትግራይ ንግዲ ኣዲስ ኣበባ ኮንካ ክሳዱ ልዕርፆ ስለዚ ዓርሱ ክኢሉ ፈንክሽን ክገብር ለይኽእል ካብ ሓደጋ ክከላኸለልካ ለይኽእል ኣብ ደገ ዝኾነ ሓይሊ ብዝኾርዮ ቁፅሪ ዝዓፅኦ ዝኸፍቶ ቁጠባ ሃኒፅካ
እዙይ እዩ ጽቡቕ ነገር ኣነ ናይ ሌጋሲ ናይ ኣሰር ቁጠባ እዩ ብኢኮኖሚ ዓይኒ ንትግራይ ካብዚ ብርኪ ናብዚ ብርኪ ኣብፅሕያ ክትብለኒ ትኽእል ድኽነት ንድሕር ኮይኑ ያው መልክዑ ቀይሩ ንእሽተይ ዘመናዊ ኮይኑ ንእሽተይ ፅርይር ኢሉ እምበይ ያው ድኽነት እዩ ሕዚ እውን ኣብ ድኽነት ኢና ነና ሕዚ እውን ኣዶ ትግራይ ኣብቲ ኸርፋሕ ናብራ እያ እኒኣ ሕዚ እውን ገባር ትግራይ ሓረስታይ ትግራይ ኣብቲ ናይ ኣውዕር ማሕረስ ኣብቲ ካብ ኢድና ኣፍ ናብራ እዩ ዝነብር ኣብ ረድኤትን ኣብ ግዛዕን ካብ ናይ ዳቦ ካብ ናይ ባኒ ሕቶን ላዕሊ ካሊእ ነገር ከይሓስብ ከይሓትት ተገይሩ ብኸውዲ ተኣሲሩ ዝነበረላ ዓዲ ኢኹም ሃኒፅኩም ብትክክል ሰዓታ ምስሊ እቲ ካሊእ ዘፈርቲ ፖለቲካ ትገለብስርሉ ውጋዕ ነገር የብሉ ሶ ፖለቲካሊ ትግራይ በቃ መቐመቐ የመውሪዶማ ሕዚ ከይፈተው ዝለሕልሐ ነገር ተሃልዩውን ከም ነፃነት ክወሰደ ይኽእል እቲ ሕዚ እኒአ ከይፈተና ኣማራፂ ስኢኑ ሰብ በብቕጣጩ ለንፀርፅሮ ልትንፍሶለ ነገር ከም ነፃነት መግለፂ ጌርካ ምውሳድ እውን መሰከፊ ሕወሓት ጉልበት ክተግንኸላ ክትቆፃፀር ክትክእል ከላ እንታይ ከም ትገብር ርኢና ኢና ትማሊ ብነበረሃ ደስታ ብናዓንዶም ብነረጋሽ ብንገብሩ ርኢና ኢና ክገብርዎ ዝኽእል ነገር ብምሉእ እዮም ዝገብሩ ማሕበረሰብ ካብታ ንሶም ለሊዋ ካብታ ንሶም ዝሓስብዋ ሓንቲ ሓሳብ ሓንቲ ፕሮግራም ሓንቲ መዋፅኦ መፍትሒ ሓንቲ መንገዲ መስመር ይብልዋ እሶም ካብታ መስመር ንሳ ፍሒት ከይብል እቲ ማሕበረሰብ ኩሉ ነገር እዮም ዝገብሩ ከምዚ ዝበለ ናይ ዓፈና ጫፍ ናይ ጭቆና ጫፍ ዝኾነ ስርዓት ሃኒፅካሲ 51 ዓመት ኣብ ቃልስን ዓወትን ኢልካ ንዓ ጨፍር ንዓ ዓልል ንዓ ጨርሕ ኢልካ ማሕበረሰብ ክትፅውዕ ናብ ጎደና ብጣዕሚ መሰከፊ እዩ ሶ 51 ዓመት ወይ ከዓ ለካቲት 11 ብዛዕባ ዓወት ብዛዕባ ውፅኢት ብዛዕባ ንትግራይ ዝሰርሑላ ነገር ክኸውን ይኽእል ይባህለ ምክንያቱም ከምኡ ዝበሃል ነገር ስለሌለ ንትግራይ በብግዚኡ ስልም እንዳበለ መሊሱ መላሊሱ ልመፅእ መቕዘፍቲ ልመፅእ ኩናት ልመፅእ መስዋዕት እምበይ ዘለቐነት ዘለዎ ሰላም ዘለቐነት ዘለዎ ርፍታ ዘለቐነት ዘለዎ ፍትሒ ነፃነት ከምፅኡላ ስለለይረኣና ማለት እዩ ሶ ብዛዕባ ብቕዓት መሪሕነት ብዛዕባ ህንፀት ዓዲ ብዛዕባ ፍትሒ ብዛዕባ ጭቆና ምርጋፍ ብዛዕባ ዘላቒ ውሕስናት ብሄር ክኸውን ይኽእል ለካቲት 11 ኢልብላን ምክንያቱም ቶም ነገራት እዚኦም ብምሉኦም ኣብ መሬት የለውን ብጭቡጥ ንትግራይ እዚኦም ትግራይ ክተስተማቕር ኣይተዓደለት እንድ እዚኦም ከዓ ነቲ ቅድሚ 51 ዓመት ዝተወልዐ ብረታዊ ቃልሲ መበገሲ እዮም ተባሂሎም ተነገሩና ሶት ናይ 51 ዓመት ቃልሲ ብጥሪኡ ነቶም በረኻ ልወፀሎም ነቶም ይቃለሰሎም የሉ ተሓንገጦም ዕላማታት ነቲ ንኣዶ ነቦን ትግራይ ለኣቶ ቃል ለኣቶ መብፅዓ ለኣቶ ሕድሪ ሙሉእ ብምሉእ ዳርጋ ልተሓንሸሸሉ ግዜ እዩ ልኢሉ ይወስድን ሰዝብኡ ዓይኒ ርኢና ቶም ስሕተታት እውን ብስሕተትነቶም ቶም ዓወታት ተተሃልዮም ቶም ፅቡቕ ነገራት ቶም ፅቡቕ ኣሰራት ሌጋሲታት እውን በብመልክዖም እዮም ክቕመጡ ልግብኦም ኢለ ዝሓስብ ብኡ መንገዲ እውን ክምሕሳብ ምርኣይ ምግምጋም ተጀንቢርና ጥራሕ እዩ ንቐፃሊ ለሓሸት ትግራይ ክንሃንፅ ንኽእል ለሓሸ ፅባሕ ክህልወና ንኽእል ንቐፃሊ ልመፁ ሓደጋታት ብልሓሸ ምድላው ክንምክቶም ክንስዕሮም ክንከላኸሎም ንኽእል ስለዚ ትማሊ ፅቡቕ ኣለና ኣጀኹም ምንመይ ነኽአናይ መንዳኑ እግዛዕ እንዳበልካ ፀኒሕኻ ዝኸፈልናዮ ዋጋ ርኢና ኢና ሕዚ እውን ብተመሳሳሊ መንገዲ በቃ ድሓን ፅቡቕ ፀገም የብልካ ኣብ ኢድና ወፃኢ ይኸውን እዩ ክንስዕሮ ኢና ገለ መልእልካ ስለ ዝጨርሕኻ ጥራሕ ትስዕሮ ቃልሲ የለን ትፈትሖ ፀገም የለን ትወፅኦ ዓቐበት እውን የለን ካብቲ ናይ ትማሊ መንገድና ክንምሃር ክንጅምር ኒአና ኢለ ዝሓስብ ለካቲት 11 ኣብ ከምኡ ዝበለ ጉራማይ ኢለ ዝኾነ ስምዒት ለተኣናግደሉ ምዕራፍ ማለት መዓልቲ እዩ ንዓየ እዚ ብኡ መልክዕ እየ ዝሪኦ ኣይደነ መብዛሕትኹም ተፈለየ ኣሰስመንት ክህልወኩም ይኽእል እዩ ኣብ ገሊኦም ነጥብታት ላይ ክትስማዕምዑ ትኽእሉ ኢኹም ሙሉእ ብምሉእ በቃ ለካቲት 11 ንትግራይ ፀሓይ ዝወፀትሉ መዓልቲ እዩ ብርሃን ተወልዐሉ መዓልቲ እዩ ካብ ፀልማት ናብ ከመይ ዝበለ ተኾልዐ ብርሃን ዝወፃናሉ መዓልቲ እዩ ገለታት ልብል እምነት ዘለኩም ሰባት ትህሉ ትኽእል ኢኹም ፀገም የብሉ ክነውግዐሉ ንኽእል ኢና ናተይ መርገፂ ግን ከምታ ልብልኩም ያ ሙሉእ ብምሉእ ዋላት መበገሲኡ ዋላት ዕላምኡ ዋላት ግዛዕ ሓዊስካ ኩሉ ነገር ኣይረብሕን ምባል እውን ትኽክል ኣይመስለንን ክሳዕቱ ዝኾነ ርሕቐት ድሓን ትኽክል ብልበሃል መንገዲ ወሲዶም እዮም ተቃልሲ ልብል እምነት ኣለኒ ናብ ዓወቱ ነብፂሖሞ እዮም ፍቲ ሰዓት ድሕሪ መንግስትነት ድሕሪ ምውዳቕ ደርጊ ካብኡ እንዳሓር ግን ንትግራይ ተቃልሲ ከምፀልና ዝተፀበናዮን ብተግባር ብጭቡጥ ከዓ ለምፀልና ውፅኢትን ብጣዕሚ ተፈላለየ ሶቶም ለካቲት 11 ብረታዊ ቃልሲ ንምጅማር ምክንያት ዝኾኑ ዕላማታት ሕቶታት ብምሉኦም ሕዚ ኣብ የለው
ሕዘም መሬት ኣለዉ ዶ ወይስ ተሓንሽሾም ተሪፎም ወይስ ፈቐደ መንገዲ ተንጠባጢቦም ተሪፎም? ስለዚ ለካይታ 11 ክነኽብር ተለና ጎደና ወፂና ክንስዕስዕ ክንጭፍር ክንልህ ከለና ብዛዕባ እንታይ ኢና ንወግእ ኣለና? ኣየናይ ዓወት ኢና ንኽብር ኣለና? ዶስ ነቲ ውድቀትና ኢና ንለሃየሉ ኣለና? ዶስ ነቲ ሕሰምና ነቲ ከም ብሓድሽ መልክዕ ብሓድሽ ቅዲ ናብ ትግራይ ዝተኣታተወ ደርግነት ጭቆና ዓፈና ኢና ኣደባባይ ወፂና ንልሃየሉ ነኽብሮ ሰለብሬት ንገብሮ ኣለና? ምክንያቱም እሱ ይግበአና ኣለና ብምሕሳብ ድዩ ልብል ሕቶ ኣለና። ኣነ ሶስታት ብደንብ ተነጓዕሉ ባህለ ስለዚ ንሎሚ በዚ ከብቃዕ የካቲት 11 ወይ ከዓ መበል 51 መጀመሪ ብረታዊ ቃልሲ ሕወሓት ብምልከት ናይ ምልከታ እዩ ካብቲ ንስዕስዐሉ ንጭፍረሉ ንልሃየሉ ንላዕሊ ኮፍ ኢልና ክንሓስብ ክንጭነቕ ንፅባሕ ንግሆ ካሊእ ተፈለየ መንገዲ ንምኻድ መበገስ ጌርና ክንለዓለሉ ክንሓስበሉ ዝግባእ መዓት ጉዳይ ኣሎ ኢለ ይሓስብ። ስለዚ እቶም ኣካልቲ ታሪክና ዝኾኑ ክንዝክሮም ዝግበአና ናይ ውፊነት ናይ እምቢ ባህላይነት ናይ ትብዓት መግለፂ ዝኾኑ ናይቲ ቃልሲ ምዕራፋት እሶም ከም ዘለዉ ሒዝካ ክሳብ ሕዚ ዝመፃናሉ መንገዲ ጉዕዞ ግን ሪሊ ናይ ሓቂ ክንፍትሾ ክንምርምሮ ካብኡ ዝሓሸ መማረፂ ኣይግበአና ድዩ ኢልና ዓርስና ክንሓትት ክንጅምር ኣለና ልብል ሓሳብ ኣለኒ። ብናይ ርድኢት ሕወሓት ኣካል ታሪክና እያ፣ ኣካል ታሪክ ትግራይ እያ፣ ኣካል ታሪክ ትግራይ እያ። ግን ሕወሓት መፃኢና ክኸውን ኣይኽእል ኢሉ ሓሳብ ኣለኒ። እቲ ሕወሓት ዝመፀሉ መንገዲ እቲ ሕወሓት ኣብ ትግራይ ዝሃነፆ ስርዓት ናይ ቁጠባ ስበልዎ ናይ ፖለቲካ ስበልዎ ናይ ድሕንነት ናይ ሰላም ንሱ ሒዝና ንቕድሚት ምኻድ ኣይከኣል ኢሉ ሓሳብ ኣለኒ። ንሱ መፃኢና ክኸውን ክንፈቅድ የብልና ይብል እምነት ኣለኒ። ካብኡ ዝተፈለየ መፃኢ ካብኡ ዝተፈለየ ፅባሕ ይግበአና ኢሉ የቐኒየለ